ወደ ኣውስትራልያይ ፓይሎቲ ኣጋጣሚ ናብ ዝኽዛወር ኢሉ ምስ መፀ በዛ ሓልፍ እሞ ሕጂ ይሪኣ ነዛ ሞተር ሳይክል ሽዑ ምስ ረኣያ መሲጣቶ ማለት እዩ ንፀጋይ ይዛረቦ ባፅዕ ውሰደን እዛውረኒ ይብሎ ኣብ 9293 እዩ ዝከረኒ ሕጂ ከዛውሮ ኣብ ወርቢትዎ ንባፅዕ ይኸይድ ኣብ ባፅዕ ተዛዊሮም ኩሉ ረኣዮም ማለት እዩ ክምለሱ ከለዉ እዚ ቦታ ደስ ኢልኒ ኢሉ ሕጂ ቁሩብ ናፍቲ ጎቦ ክዛወር ኢሉ ምስ ከደ ነታ ሞተር ሳይክል ክስእል ከዓኒ ዝያዳ ነቲ ጎቦ ክስእሎ ኩሉ ስሕበት ገይሩሉ እንዳሰኣሎ ከሎ ኣጋጣሚ ካብስ መራ ንዓጢላን ብሞተር ሳይክል ክኸይደ እሞ ይሕድሰለይ ኣተዓራርየለይ ኩላ ፈንቲሓ ዕርያ ኢልዎ ነቦይ ሂቦ ኣቦይካ ኩላ ፈንቲሑ ዕርዩ ኩላ ክሰጊሩ ካብዚኣ ሂቦ ካብስ መራ ተበጊሱ ንዓጢላን ከይዱ ማለት እዩ ሕጂ ቴን መገዲ ዝኸደለን ኩለን ካብስ መራ ንኸረን ከይዱ ካብ ከረን ኣውርጀት ገይሩ ብተስ ባሮንቱ ተሰነይ ገይሩ ካብ ተሰነይ ንከሰላ ገይሩ ንካርቱም ኣትዩ ካብ ካርቱም ንካይሮ ኸይዱ ንግብፂ ማለት እዩ ንግብፂ ንሜዲተራንያን ጥራይ ሰጊዋ ካብ ሜዲተራንያን ብደረቕ ባሕሪ ብደረቕ ነቲ ባሕሪ ንሰግሮ ብመሬት ገይሩ ከዓ ንዓጢላን ኣትዩ ሽዑ መን ዕሪልካ ኢሎም ተዛሪቦሞ ሰለሞን ማዓሾ ዝበሃል ከምዚያ ዕሪለ ኢሎ ነቦይ ሽልማት ሰደሙሉ ካብቲ ካምፓኒ ነታ ሞቶ ግዚ ፋብሪካ ዝስራሕሉ ነቦይ ሽልማት ብፉሉይ ሽልማት ሰደሙሉ እዛ ስለዚኣ ክትርእይዋ ከለኹም እንታይ የቀጀለኩም እንታይ ትብሉ እንታይ ስምዒት ምስ ከግለጡልና ሪኣ ነቅፃት ቅድሚ ኣላ ሕጂ ገዛ ገዛና ብዓባያ ኣለኸማ ከይራእኹዋ መን ይስኢልኩም ምን መኽብለ የተገዝየት ስሩ ልጋጣሚ እድለኛ ኢኹም سلامن طعنا نمنيلكم زخبركم تخاتلتنا أبزي ساعات زي أبسمرا كبابي فيروفيا ويكان دا ميزان هنا نركب زلنا زا حجي متينا يا زلنا دا نفسي هير سولومون معشو فليز بلد أقا زلوا تكاليا مع الري موتور سايكلن شكلتانيا إذا ترى زي كونه أبوش تاقن زحقفتو تاريخاوي أقا اللوا እዞም ንጣሶም ዘለና ክቡር ነፍሲ ረቦና ቀዳማይ ኤርትራዊ ከቀዳዳማይ ሞተር ሳይክል እዮም ብዛዕባ ዜና ከነዕልል እንኳዕ ደሓን ጠናሕካና ራይ ምስግና ከመይ ኣለኻ እሞ ታሪኻዊ ቅርሲ ዘለዋ ትካል እያ እዚኣ ሕራይ أبوها نفسي هير سولومون معشو قداماي تقداماي إيرتراوي موتر بشكلتا موتر سايكل موتر بشكلتا هو كل حدا لك موتر سايكل موتر بشكلتا كانوا له عبي تقايو تحقيفو زلو بزغزا بتعم زتكان فلاي زي اخا تشفينا الله تاي مخنا خاخمري هنا تاريخاوي موتر سايكل بزاغي وكارميرو الله مرعات كوين الله ناي هو بطبق نعيزنا هذا هو بطبق كونديشن هذا كل نقراتها طبق نادي مدد زين خنا دالو حبريتا ذهبنا دانيال بويتومي ودمخا ودمخا هو تعميسي ندس تننداسيو امنا بوي تاريخ بزح يسعر تي كساك تعب بزح نقدر يحجزنا تعمينا نمزغنو زحق بنا هو كاب دجمس مسابع عدي زلو لناب انغولا ابزي غواندا دايزي ابو غاندا يزنبر تليفون دويلي نيغيرني زربا وحكي حقوس يمساتو خينو خارخي بيلخو مو خبركم تخاتلتنا من البات قدمي قال عمت عبيلو تلوي جان بارت جوالت اندري ليليفيلت ايفا تيسا يبرال زي اديتر زي كلهم نيرو هو كزرارو بوي لمتي بقطام ግን አቦይ ኣብቲ ኣዋንቲያ ዓሪፉ ጸኒዩ هو ኣይ ክልተ ዓመት ፍልሊ ማለት እዩ ኢጣልያዊ ናይ ታሪክ ናይ ቀርን ኣፍሪካ ናይ ታሪክ ሰጽና ማለት እዩ هو ابزب هو
ሕጂ ናይ ታሪክ ዘፅንዕ ኣነ ከርናፊካ ናይ ታሪክ ዘፅንዕ ዝነበረይ ብዛዕባ ናይ ቅድድም ብሽክለታን ቅድም ብሽክለታ ቅድም ሞተር ሳይክል ቅድም መኪና ኣብ ኤርትራ እንታይ ነይሩ ኢሉ ንኸፅንዕ ምስ መፀ ኣብ ኤርትራ ዝፀንሑ ታሪክ ሒዝታት ዘርዚርና ኣሎ ሽዑ ኩሉ ተመሲጡ ኩሉ ስእሊ ወሲዱ ብመፅሓፍ ደረጃ ከመን ሓቲሞ ሕጂ እታ መፅሓፍ እኳ ብግቡእ ኣይረኸብናያን ግን ሓደ ክፋል ፎቶኮፒ እዚ ኣብቲ ስእሊ ፀሓፎ ዘበረይናያን ማለት እዩ ጽبوت يا زياون حنت سند انديا transforming innovations in Africa to Zala explorative studies on appropriation in Africa societies تبلا هو حجي اذا اسميركم العزل لكم نعقوم باليومنا يزمل كده هو سكي علالينا مسبخ سكي ابوامين يوم بزغ هو سلوون محوشه تسفاز جبال ኣብ ገጠር ዓጀለረብ ዝበሃል ዓዲ ተወሊዱ ما استوليدو ብ19 25 ተወሊዱ هو ሽዑ ኣስመራ መፅኡ ኣስመራ ብኒሽ ከሎ ተንትልያን ፈትየሞ ምስ ጥልያን ማንዚኒ ዝበሃል ነይሩ ናይ ዝዋና ንሱ ስራሕ ጀሚሩ ማለት እዩ ሕጂ ምስ ስራሕ ምስ ጀመረ ፈትይዎ እቲ ስራሕ ቀልጢፉ መሊኽዎ እንዳመለኾ እንዳበለ ቀልጢፉ ሳይ ምስ ገበረ ኣብ ምዕራይ ፀገም ኣይነበሮን ተሓጊሱ እቲ ጥልያን ድሕሪ ናይ 1942 ናይ ዓለም ካልእ ኩናት ዝነበሩ ግዜ ጥልያን ከይዱ ካብዚ ምስ ገለ ኖቦይ ገዲፉ ልትዕ ስራሕ ማለት ኖቦይ ሕጂ ብደረጃ ላይሰንስ ንሓበሻ ኣይወሃብን ነይሩ እቲ ግዜ እቲ ኣብ መግዛእቲ ጥልያን ኖቦይ ግን ብሳልሳይ ደረጃ ካብ ኤርትራዊ ላይሰንስ ሂቦሞ ንኸርየሎም ብዙሓት ጥልያን ነይሮም እዮም ናይ ትካላት ብዙሕ ነይሩ እዚኦም ዝተፈላለዩ እዚኦም ናደናዳይ ናገለ ብዙሓት ነይረን ናታቶም ዕርየሎም ስለ ዝነበረ ሕጂ ንሰሎሙ ክወሃቦ ኣለዎ ተባሂሉ ካብ ሓበሻ ብሳልሳይ ላይሰንስ ሂቦሞ ንኸዕሪ ማለት እዩ ابزا بوتازيا እዛ ቦታ እዚኣ ሽዑ ንዓረ ድሕሪኡ ኸ ኣብ ናይ ኮርሶ ውድድር ከዓ ጀሚሩ ኮርሶ ውድድር ብኢታልያውያን እዩ ዝተባሕተ ነይሩ ሽዑ ኖቦይ ግን ክእትዎ ስለ ዘለዩ ብጣዕሚ ፈትዎም ነይሮም ብስራሕ ኢትዮሞ ተሳቲፉ ኣብታ ናይ መጀመርያ ቀዳማይ ወፅኡ ኣብ ካልኣይ ሽዑ ኣብ ካልኣይ ከዓ እንደገና ቀዳማይ ወፅኡ ኣብ ናይ ሳልሳይ ናይ ክሮኖሜተር ነይራ ነፋሲት ጌርካ ብደቀም ሓረ ጌርካ ኣስመራ ምእታው ኣብኣ ሽዑ ብክሮኖሜተር ነይሩ ውድድር ብክንዲ እዚኣ ሰከን ተቐዲምካ ኢሎም ሳልሳይ ደረጃ ሂቦማ ግን በታ ሽዑ ከም ገሊኦም ጥልያን ደገፍቲ ናይ ኣቦይ ኮይኖም ገሊኦም ከዓኒ እቲ ናይ ራሻ ክሳይ ኣፈላላይ ስለዝነበረ ከምኡ ስለዝነበረ ክሳይ ገይሮሞ ማለት ሕጂ ኣብቲ ግዜ እቲ ናይ ኣቦይቲ ኣፍሊ ዝነበረት ብዙሓት ተኻቲዖም ፍርቆም ጥልያን ደገፍቱ ፍርቆም ከዓኒ እቲ ሓደ ጥልያን ናይ ሕብሪ ክሳይ ስለዝነበሮም ዓሌትነት ስለዝነበረ እቲ ስዒሩ ኢሎም ብዙሕ ተኻቲዖም ማለት እዩ ኣብ መጨረሻ ግን ክገብሮ ኣይከኣልን ኖቦይ ሳልሳይ ሂቦሞ ማለት እዩ ሽዑ እቲ መወከስታት ከዓ ኣብዚ ለና ኩሉ ዲፕሎማታት ኣሎ ሰለስተ ዲፕሎማታት ተሳተፈሉ ሙሉእ ቴንዋናቸው ኣለዋ ተሳተፈሉ ኣብ ሰለስተ ቦታታት ኣብ ጉራ ኤርፖርት ናይ ጉራ ኤርፖርት ውድድር ነይሩ ኣብ ኣስመራ ከም በሎ ከይተሰርሐ ከሎ ጎላጉል ነይሩ ሽዑ ኣብኡ ኣወዳደሩ ነይሮም ነፋሲት በፂኻ ሳሌታ ነይሩ ንባፀ በፂኻ ውድድር ነይሩ ብዙሕ ውድድር ነይሩ ኣብቲ ኩሉ ውድድራት ፅቡቕ ዝስዕሮም ነይሩ ደገፍቲ ነይሮሞ ለናዮም ኮይኖም ደገፍቲ ነይሮሞ ንኣብነት ሕጂ ሓንቲ እቲ ወዱ ነቲ ትወዱ ኣቦይ ምስዓሮ እቲ ኣቦ መፂ ዓቂፍዎ ነቦይ ኣቦይ ብዝነገረና ዝነበረ ቅምማቱ ዝነገረና ዝነበረ ሂስትሪ ኣብ ፅሑፉን ኣብ ብዙሕ ፅሑፋት እውን ፀኒሑ ኣብ ገለገለ ናይ ጥልያን ዩኒቨርሲታት ኣብዚ ናይ ቀረን ኣፍሪካ ክሳይ ዝነበረ ሓደ ሕጂ ካብ ኣብ ዩኒቨርሲቲ ናይ ጥልያን ናይ ሰሎሞን መሓሾ ታሪክ እየ ገለ ኢሉ መጥና ናብዚ ተሓቢሩ መፂ ማለት እዩ ሽዑ እዚ ብዙሕ ስእሊ ሓወይ ነይሩ ኣቦይ ነበራን ሓበሬታታት ኩሉ ሂቦ ብደረጃ ንስ ፅሑፍ ኮፒ ናረኺብና እምበር እታ ምልክት መፅሓፍ ፅሒፍዎ ኣሎ ኣፍሪካን ዳይናሚክስ ገለ ትብል ኣብዚ ረኸብናን ግን ካብ ኮፒ ቁርብ ቅዳሕ ረኺብና እስካብ ሕጂ በዚ ሂስትሪ ማለት እዩ ናይ ኣቦይ ጽبح بخمين جميرمو اسكي هو بأجمع حجي مجمرة أبو حوي اليوم مستقلين سرع نيرو هو حجي ود خمس على جلجو يمو حد بخر ودي له لو خمسة بصراحة جلجو مسنتو نبي أنا بحوي فوتوري رستيلا هو داري مو كانت كولا الدليلو نبي تيجان كسا جورو سنتو شو ما حد سرح بلني بلوتي مانزيني زبان نايزوانا زنبر هو سرحتني هبل مو نفعل لك كابزيا نا تي سرحتني أنا مسبو ودلو صوبة كايلو هيو نبزيا متيو أبزيا بنيشو دارجا ودع 10 3 عامة الجميل صراحة نداسرها نبلا مسكرة تسرح نمولخو خيدو تتليان فتيو مشرشة خاني كله قدي فلو خيدو مالتي تي سري بخمسة مسل مالتي كندي جزء يوم تواديروم كندي جزء خطعويتو هو لأن نوكس زلون سنستين دلا سلسة دبلومة لا مسواناتو مالتين
ساتنيناتين فتك كميجن ويادر نيران قلي وانجا هو نيران ساكت حما وانجا هو بدينا يراشال كريكساسز نبره فيلمين على تاون دسل نبره كم تقبو جيم كساي غوروني نيران دحري جن دافلوت ام سكو دغاني فوتو ديلي جن ميليشم كا سايكون اجي بزي عينت مقدي نير ثلاثه موكس زلون توادرلن مالت ثلاثه دبلوما لو مسواناتي مالتي زين انتن نحنا زحبرنا كلميجن بستفالي وجدرات غور نيرا بيبا سغادي تولتي قدامي كابي ارتراح وحبشة ايوا ابوي مسيم الاناوين مسيم ايروبيان دوادرج نبلا مالك موتر سايكل بشعن ساعات ميتن 4 ساعات 5 5 حاليا 5 سلسل هو لو 5 سلسل فهذيك زيك اللي التاريخ يكون زيك اللي التاريخ يكون هو يعني بزح حسا قبرنا نبر ابيتي بزح سلتات نيرو هو اجي ابزي غيزه درغي سبورت كوميشن متيام يرملك همزناتكم انا متيك كغورو نوبي متيام هو متيام تي سلتات اك دوكمنت وسيدمو وسيدمو غن هيمولوسون طفي ايترخبن معت نيرو حجي حدا نيرو تلان كان لك كان بتنا قدم فيديو كاميرا سلازي نبره دي كم سلايدين غيرو بجارق في سيل انداس عاري كلنا هيبات انداس تاويلن انغولتات بابني شي غيرو سيل الاغاغيبو كم سلايد غيرو سيل اغري بون يرو سيل يا حجي اب كوميشن سبورت غيزه درغ زنورو وسيدمو ابي اما يعني باي متيامو لك همزنا حجي خزرارو باي لمتيام جراري قومو تسلتات كن وسيدمو بدعري حبيلم مالت بصح دوكمنت تافينا هي زابتين دا شفينا زلا سومز قدر ملازم وبر زانو لا معنا 5 سيتر نانديو سكي فتل ناس كرينا زي اغاني بزي غير زوادا درنيري زي تاريخاوي موتور سايكل بزي زوادا درنيرو كل الوزدرات بزي غير سيرو لا برافو زيات كذا نملا نوري زيات از كذا نملا نبري موتو غوزي 350 سي سي بحالا مالتين زين كابدين ناي قدم سرحات ناي تلانيا حجي سقال حجي بتبو كونديشن حزنا لنا كل موترات تبوي ولا حد تصقبي بلال كلهم ولا منقص درجه منسر مغعزيا بتبو بالكم تغناخينكم حزوا ازي اقداسيت قرسنا ايرترا لومنا احنا هون نصوم حبيرنا زغونا نغير زليكم تخينوا انت حاوركم ناي لومنا مالتي بمغعزيا منسر مغعزيا تحالفنت نير بينز بحال يتنا نيرو ريوا كجي زغونا انت حاوركم نغينا زي حنت نغير كيتغورا تغناخونوا تاريخ قرسنا ايرترا نا كم موزيوم كن حزي على 7 عامت ديرها لا زي عجيل على 7 5 عامت ديرها مالتي 7 5 عامت بقى 50 ساعه 4 ساعات 5 حاليا 5 كلتن 5 سلسل هو ازيات ولا دير الله سيقدن هو ممدحه هو ناتو ديانيرا بناتو هو ناتو يعني ازيا زي ناتو ديانيرا بناتهم يوم هو انت تبالش ما زي زي موتوغوزي تبال حيل فرس ولا تحرق مغاني هو راسم موتوغوزي تبال هو اوكي حجي ابتع مجمريا غيزي مسعرم ابسالساي تيتليان تداليوم فولي بقى لتين موتور ابعتليان زياده نت موتور ما حيشم حيلي ساجيرم متيم ابزخون وادر نلم متيم تواديرو ابتا سلسيتي شو مسعرم السم حجي يحدثنا نلم زياده ما حيشم كابعتليان نت موتور هو كان ما حيشم متيم وادر لم سموتو ابتا سلسيتي قام سعيرون ابزا شعو تيتليان بحركان نتيا موتور سايكلو ني ازجيوا مالتي ازجيوا حريقو بكا كساجي ببراكا بكا انسحري كلنا يلو بزح ساجيرو اما عيشوا دمت مالتي اما عيشوا عطيلان نت موتر حيليك ساجيرو اما عيشو حجي بزانا انسحرون نخليلو متيم وتواديرم اي بولون اجيت ما اسماتهم كمان يذكرون يا انبر تي حوبي يذكروي اسماتهم ناتيم تلين بوادر تزنورو بزحات يميرو اجي اذا ما قد اذا هم هين مالتي اموتو از ديفوا حريقو دعي جن تجزيلو ابي بوتا متلي فما بزناي اربرو اجل نغري اني شيء اربرو بيز بزح توددر ابي ما بوتا اصعد زولو او يموزوا يدر حريقو هو مغنياتو دانييل حبشاسي الله اغاطامي هو دانييل غويتوم هو باريناسي هو سي دانييل غويتوم ودوا اكوينو بويكس اي دوغفول مرم دورسي اي فيكاري نيرو هو كم حبشا خم دحور كم كساغير مسلازري نيرو جين بحبشا تقدمنا قليلهم بزح كسايز غور نيرم اجي قليلهم بأدنقط قليلهم كاني بخساي خون نيرم مونغا كل تخفول نيرم ولا تفخ بيز ما قد شو بخوميم حبشاسي كوميشاتو عمان يربطوني نيرو ابتغيزتي نوبيغن بفولي ريمو ابسرارها ابتودي دير ازاورو كله انغولسات كتصف كله
ማርሻታት ክቀይር ከሎ ብጣዕሚ ኣድኒቖሞ ከመይ ፍሉይ ታይለንት ክእሎ ነይርዎ ኢሎም እዮም ክሳብ ዝጓሩ ዛረብሉ ነይሮም ሕጂ በዚ መገዲ እዚ ነዚኣ ስራሕ ክገድፍሉ ክኢሎም ውድድር ከዓኒ ኣብቲ ውድድር ከዓ ከሳትፎ ክኢሎም በረ ሓበሻ ከውድቐና እዩ ከምዚ ከገብረና እዮም ኣዛዊሩ እዚ ብዘካ ክሳይ እምበር ሞተር ሳይክል ሚሽነሪ ክዝውር ኣይክእልን ዝብል ክሳይ ነይሮም ግን ነቦይ ምስ ረኣዮ መዚኖሞ ኣብቲ ውድድር ምስኦም ኢትዮሞ ሓደ ቤኑ እሱ ጥራይ ሓበሻ እምበር ኩሎም ኤውሮፓውያንን ፀዓዱ ጣልያን ነይሮም ኣብቲ ግዜ መግዛእቲ ማለት እዩ እሞ ናብዛ ሞተር ሳይክል ክንመፅስከ እዚኣ 75 ዓመት ከባቢ ገይራ ኣላ 75 ዓመት ኣብዚ መእስያ መፅያ ኣብዚ ቦታ እዚ ኣብዚ ኣሕና ኳ ይዝከረናኒ ንሕና ተወለድና ነርና ኣብዚ ኣብዛ ቦታ እዚኣ ኣብዚያ ነይራ ካብ ቀደም በቃ ኣብዛ ዘላታ 75 ዓመት ገይራ ኣላ ኣብዚኣ 75 ኣብዚ ዓመት ገይራት ዛውረላ ነይሩ ቦይ ዛውረላ ነይሩ ኣሕና እውን ዛውረላ ነርና ንቀሳቀሳ ነርና ኣብዚኣ ከምዚኣ ኢላ ኣብዚ ተሰቐለትሉ ዳርጋ ናይ ሕጂ እዚ 20 ዓመት ትኾኑ ማለት እዩ እምበር ትጥቀመላ ነርኩም ንጥቀመላ ነርና ሕጂ ግን ዝኾነ ነገር ከይትባላሸና ከም ታሪክ ቅርሲ ኢልናሲ دحين كل نجار معرارينا كوفا بيننا زل إمبر كسر أساس تغل لأن كل نجار سر غل كله عبد تبغى كونشي لا هو كله لا جين تاي السليلة طولتولا هو حجي حنت مع التيمس موقع زاون كانت زولنا هو زغون نجار كي تبلوا كتغانا خنواك أرسني هاجريا بهاجر درجة سدنريا زغون نجار كأجزليا نجار كنت حاوركم علينا أو كمت الله قد تحاوركم نغلينا هاي شيء نص إلو منا بدي موقع زاون كم إلو منا في دانيال كهبي كاسي شمي دانيال قويتومي بحال دم تأخذ له وتاخا خبي غواندا بزعباناي أكوي مالتي سلمون معاشو توارا دراي موتور سايكل ناي موتوغوزي قدامي إرتراو خوينو توارا دراي شنچ عتميتن 50 كلتن يوادادر كم زنبره نسو طرح بينو حدا حبشا مالتي إرتراو خوينو مالتي حجي مستلاين يوادادر قالو تعدو نيرو حجي أود درو خاني عود كم زنبره مالتي عود نيرو خباتات ونالو እንደገና ተወሳኹን ብጀካ ትውድድሩን ቴክኒሻሊ ናይ ሞተር ሳይክል ሞቶጉዚ ስለዚ ዕውት ምንባሪ ዝዝከር ንሕና ኣይርከብናሉ ናሽቲና ስለዚ ኣብቲ ደርከብናሉ ግዜ ከዓኒ ተን ሞተር ሳይክል ኮ ቁርቢ ዝከረና ክዝወራ እምበር ብዙሕ ኮ ኣይ ዝከረናኒ ምዝኾነ ግን ብዕላል ኩሉ ዋንጫታት ዝወሰደሎ በብሓደ ስጋዕ ናይ 7 ዝኾኑ ዋንጫታት ኣለዎ ስለዚ ብዛዕባ ሞተር ሳይክል ብዙሕ ግዜ እዩ ኢንተርቪው ክገብር ትፅቢት ነርና ግን ኣጋጣሚ ኮይኑ ብሞት ተፈልዩ ማለት እዩ ሓንቲ ግዜ ግን ገይሩ ነይሩ ናይ ስፖርት ኮሚሽን ኣብ ኤርቲቪ ተራእዩ ነይሩ ስለዚ ከምዚ በስል ኣነ በትድፈጦ ማለት እዩ ምስግና እስኪ ክሳዕ ክንደይ ኢኹም ትከናኸንዋ እዛ ሞተር ሳይክል ቀፃሊ ክትርእይዋ ከለኹም ከ እንታይ ይስምዓኩም ብጣዕሚ ሓጎስ ይስምዓና ክብሪ ይስምዓና ክንሪኣ ከለና ኸዓኒ ንዑና ንዝክር በካ ነቦናሲ እዚ ዓብዪ ታሪክ ነይሩ እቲ ግዜቲ ከምድላይ ክቃላሕ ኣይከኣል ነይሩ ሕጂ ግን ድሕሪ ናፅነት ናይ መንግስቲ ናይ ኤርትራና ኣብ ኤርትራ ከምዚ ንኽግለጥ ዕድላት ስለዝረኸብና ብጣዕሚ ሰፊሕ ናይ ዕድል ኮይኑ ኣጋጣሚ ብሂወት ስለዝተፈለየ እምበር ኣብ ቲቪኤር እውን ብሰፊሕ ቃል መጥየብ ገይሩ ነይሩ ብሂወት ከሎ ማለት እዩ ድሕሪኡ ኸዓኒ ከም ብዓብዪ ዝበለ ደረጃ ክግበር ተሓሲቡ ነይሩ ብሂወት ግን ሓሊፉት ኣይኸሊፉና ማለት እዩ ሕጂ ክንሪኣ ከለና በቃ ንዑና ንዝክር እንደገና እዚኣ ቀፃሊና ንከናኸነና ብዘይቲ ኣድዩ ገለ ኣድዩ ኩሉ እናበልና ንኸይድ ሕጂ ሕብሪ ገለመለ ከይትልከ እቲ ኦሪጂናል ከለር ከይትንከፍ ስለዝበለና በቲ ዘላቶ በቲ ናይቲ ናይ ገዝኣ ናይ ፋብሪካ ዝነበረ ቡያ ዘላ ስጋብ ሕጂ ማለት እዩ ክሳብ መዓስ እዮም ትጥቀሙላ ነይሮም ኣቦኻ እዚኣ ክሳብ መዓስ እዚኣ በቃ ስጋብቲ ዕድመ ዝሓን ዝነበረሉ ግዜ ክንደይ ይገምር ድሕሪ ናፅነት ተጠቒሙላ ነይሩ 93 ስጋብ 95 ዝውራ ነይሩ ስካብ 95 94 ኣውታት ዝውራ ነይሩ ሰዓት ይጥቀመላ ነይሩ ብዕድየ ድዮም ተጠዋቢለዋ ወይ እና ብዕድመ ካብ ደቆም ከገለ ዝፍዛ ነይሩ ደኸዋ ሕጂ ካብ ደቆም ሓዊ ኣሎ ፀጋይ ሰሎሙን እሱኻ ተወዳዳራይ ኮይኑ ስውን ከምኡ 3 ግዜ ኮባታት ኣለዎ ዳማይ ወፂኡ ማለት እዩ ኣበይ ማለት እዩ ኣብ ኣስመራ ኣብ ኣስመራ ኣብ ዝተገብረ ዝነባዓስ ከረም በዚያ በዚያ ኣይኮነን ባህሊ ሞተር ሳይክል ገይሩ ሱዙኪ ዝበሃል ሞተር ሳይክል ገይሩ ተወዳዲሩ ስኻሊ ከኹም ናይ ኣቦይ ቀዳማይ ወፂኡ ማለት እዩ ምዕባያይ ማለት እዩ ሕጂ ብዛዕዲ የለን ካናዳይ ዘሎ ምስከ ድልዳልኣ ከመይ ትሪኣ እዚ እዚአን ኣዝየን ድልዱላት እየን
ሙሉ ኣካላትን ብሓቂን ዝቆመ በቃ ሓፂኒ ወን ሓቲ ንነዊሕ ዓመት ከገልግላ ዝኽእላት ተሰርሐ ናብቲ ግዜ እቲ ብዘይ ቁጠባ ዝሰርሖን እዮም ኩሉ ነገራት ብዘለለ ኣሰራርሓ ተሰሪሐ ነዊሕ ዓመት ብሕጂ ክትከይድ ትኽእል እያ ትሰርሕ ትኽእል እያ ወላ ሓንቲ ፀገም የብሉን ብቐሊሉ ፈቲና ፍልጥ ዛውረላ እንዴ ንዛውረላ ኢና ንዛውረላ ኢና ሕገ ከባድ ትመስል ከበድቲ እየ ክብደተን ብጣዕሚ ከበድቲ እየን ኩሉ ብሓፂን እዩ ዳርጋ ፕላስቲክ ብጀካቲ ጎማ ጥራይ ዘሎ እምበር ኩሉ ብሓፂን ዝቆመ ነዳዲ እንታይ ትወስድ ነዳዲ ቤንዚን እያ ትወስድ ቤንዚን ቤንዚን እየ እንተኸዳ ወቶ ግዜ እንድባላ ነይረን እዚአን ቀደም ኣብ ኤርትራ ዝበዝሐ ሞተር ሳይክል እዚኣተን እየ ነይረን ቤንዚን ዝስራሓ ነይረን ኩሉ ስራሓት ፃዓዱ ተምጠላይን ከምዚአን እንትቆሙ ነይሮም ወላ ኤርትራውያን እውን ነዚአን እዮም ዝወሩ ነይሮም ሽሙ ብዝበለፀ ከዓኒ ኣኮና ማለት ሓዉ ንሰለውን ማዓሾ ብዝያዳ ኣብቲ ውድድር ሳተፉ ስለ ዝነበሩ ጥቡቅ ገይሩ ክገልጦ ክእል ምናልባት ክመፅእ እዩ ይስዕዲ ብዙሕ ነገር ኣብቲ ውድድር ዘጓንፎ ዝነበረ ከም ኤርትራዊ መጠን ኩሉ ግዜ እቲ ናይ ተኣሽሙ ፀቕጥታት ስለ ዘሎ ኣብ ቀዳማይ ክወፅእ ከሎ ምናልባት ዝያዳ ምስግና ገይሰወሎ ቀዳማይ ምስ ወፀሲ ነቲ ፃዕዳ ቀዳማይ ከም ዝወፀ ገይሮም ኣቕሪቦሞ ዝኾነ ግን ድሓር ኣብኡ ዝነበሩ ተዓዘብቲ ከዓኒ ከመይ ገይሩ ቀዳማይ ድወፀት ኤርትራዊ ተባሂሉ ሽዑ ከም ብሓድሽ ተራእዩ ቀዳማይ ከም ዝወፀ ከዓኒ ተፈሊጡ ከዓኒ ቁባ ወሲዱ ማለት እዩ ክሳዕ ክንደይ ከናኸንዋ ነይሮም ኣቦሽ ብጣዕሚ ፅቡቅ ገይሩ ዝከናኸና ነይሩ ብጣዕሚ ዝከናኸና ነይሩ እዚኣ ንሕና እውን ንግረና እዚኣ ናትኩም እያ ሕጂ ፅቡቅ ጌርኩም ሓዝዎ ታሪክ ክትኮነኩም እያ ኢሉ ከም ቅርሲ ክትኮነኩም ኢሉ ዘረበና ነይሩ ንሕና እውን ናቱ ሓደራ ተቐቢልና ስጋ በጂ ክንሕዛ ኣለና ማለት እዩ ኣዴና ኸ ኣዴናኻ ብሂወት የላን ዕድመጎይ ዓሪፋ ሕጂ ምስ ኣቦይ ኮይንኻ ምስ ኣቦይ ትሰርሕ ዝነበረ ሓዊ ነቦይ ኣሎ ኢሳቅ መዓሸ ዝበሃል ሱኻ ዝያዳ እቲ ታሪክ ሱ ስለዝፈልጦ ዝበለፀኻ ክነግረኩም ይሱ እቲ ዝመፅእ ዘሎ ኢንተርቪው የቐረባ ስለ ዝነበረ ከይድሙ ኮርሶ ክገብር እንድሕር ኮይኑ እሱ ዘዳልወሉ ቦይ ቦይ ዘዳልወሉ ኩሉ ሓፂቡ እቲ ዝግበር ካርቡሬተራት ሓፂቡ ዶብራተሬቲ ኣሎ ዝበሃል ምድለዋት ይገብረሉ ነይሩ ቀፃሊ ኣብቲ ኮርሶ ኮይንኻ ሙሲ እዩ ዝከናኸን ነይሩ ማለት እዩ ሓዊ ማለት እዩ ኢሳቅ መዓሸ ይበሃል ናይ ቀረባ ነቲ ታሪክ ፈልጦ ማለት ቀረባ ነቲ ታሪክ ዝያዳ ፈልጦ ቀረባ ፈልጦ ዋላ እውን ኣብቲ ውድድር እውን ሓደ ብሓደ ክገልፆ ክእል ብሂወት ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብቲ ውድድር ተሳታፋይ እውን ነይሩ እዩ ከም ተዓዛባይ ማለት እዩ ተዓዛቢ ያላ ንሱ ክገልፆ እቲ ዝበለፀ እዩ ገለ ሓደጋ ኣጋጢሞም ዘፈልጥ ትኸውን እናዘወሩ ከለዉ ወላ እቲ ብዙሕ ሓደጋ ኣብ ኮርሶ ሓደጋ ኣጋጢሞ ይፈልጥኒ ኣብ ገለ ሓንቲ መዓልቲ ወዲቑ ነይሩ ናይ ንእሽተይ ናይ መስፈርቲ እምበር ብዙሕ ወዲቑ ይፈልጥ ካስኮ ንሪኦ ነይረ እንታይ ካስኮ ጫማ ነይራ ጫማ ሓፂን ልክዕ ሓፂን እዩ ነይራ ሽዑ ዘለና እታ ንሪኣ ዘለና ብዛዕሊ ዘላ እሳ ነይራ ሓፂን ከምኡ ዓይነት እዮም ዝገብሩ ነይሮም ክጥወዮ ከሎ እግሮም እዮም ዘውርዱ ምስ ፍሪክሽን ከይገብር ምስቲ ናይ ፅርግያ ጥናሕ ጥወዮ ከሎ እግሮም ኣውሪዶም እቲ ሸፈፍ ክብሉ ከሎ ሓፂን ጫማ ነይሩ ገይሮም እዮም ዝገብሩ ነይሩ ከምኡ ስራሓት ናይ ጥልያን ሽዮም ማለት እዩ ሕጂ ብዚኣ ክነነፅራ ቀዳማይ ተወዳዳራይ ኣብ ሞተር ብሽክለታ ቀዳማይ ስለ ዝወፁ ድዮም ወይስ ካልኦት ኤርትራውያን እውን ነይሮም እዮም ኣይነበሩን ካልኦት ኤርትራውያን ኣይነበሩ ኣቦይ ጥራይ ነይሩ ቤኑ ኤርትራዊ ሓበሻ ኣቦይ ጥራይ ነይሩ ኣብቲ ውድድር ምክንያቱ ሰብ ሓበሻ ከምዚ ከውድቐና እዩ ወይ ከብለና እዩ ክእለት የብሉን ኢሎም ትሰዱ ስለዘብሉ ትየጥልያን ካልኦት ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ነቦይ ግን ኣሚኖምሉ ኣብዚ ክዝውር ከሎ ኣብ ካልእ ዝሪእዎ ዝነበሩ ኣብ ምዕራይ ኣብ ገለ ሕጂ ነቦይ ግን ንኸሳትፍዎ በቃ ክሳይ ይገበሩን ኣሳቲፎሞ ንኻልእ ግን ዋላ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ንኸሳትፎም ዕድል ኣይሂቦም ነይሮም ኣቦይ ግን ኣብቲ ግዜ እቲ ሽዑ ኣሳቲፎሞ ሽዑ ተሳቲፎም ሲዒሮም ከዓ ሲዒሮም በዚያ ነይራ እታ ክሳይ በር ከውድቑና ሓበሻ ይዝውርኒ ኣይክእልን እዩ ከምዚ ገለ ዝብሉ ስለዝብሉ ነይሩ ስለዘናቐሱኻ ሕጂ ነቦይ ግን ኣብ ኣዛውራ ክልኦቱ ሪኦሞስ ቀዲሞም ከማንዳሪ ቀዲሞም ኣብዚኣ ሕጂ ነላ እታ ስእሊ ተሪእና ዘላ ኣቦይ ቀዳማይ ዘሎይ ብድሕሪኡ ዘሎ ኩሎም ቂደን እዮም ትቐንዲ ዝዋዘሮ ዝነበረ ደሎ ናይ 2-3 ሜትሮ ፍኒል ገይሮም ኣሎ ማለት እዩ ቀዲሞም ናይ መጨረሻ ቦላታ ያሳ በቃ እንዳኣተወ ከሎም ቀዳማይ ዝወፁ ዝነበሩ ምክንያት እንታይ እዩ እቲ ምክንያት እኳ ድሌት ሙሉእ ድሌት ነይርዎ ነቲ ስራሕ ኣተኪሩ ዝሕዞ ነይሩ ብዙሕ ድሌት ነይርዎ ኣዛውራ ናይ ተፈጥሮ ክእለት ከዓ ተዋሂቦ ነይሩ ኣምላኽ ዕድልቲ ነይርዎ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ከም ተወሳኺ ቁርብ እቲ ንውድድር ብቕዓት ከምፀሉ ዝኽኣለ ኮይኑ ዝስማዓኒ ንዓይ ቴክኒሻል ብምዃኑ ከዓ ተወሳኺ ሓጊዝዎ እዩ ምክንያቱ ሞተር ሳይክል ሲ ኩላ ነፍሳ ፕቲፉ ይገጣጥማ እዩ ኣብዚ በዓይና ከምዝረኣናዮ ማለት እዩ ሕጂ ምናልባት
ምስ ስበት ናይቲ ገዛ ኣብ ዓዲ ኸይድሎቲ ኣሰር ዝነበረ ማለት እዩ ብዙሓት ሞተር ሳይክል ነር ከምዚአን መሰላ እዚኣ እታ ንውድድር ተባሂላ ድወዳደረላ ዝነበረት እያ እምበር ካልኦት ሞቶ ጉዚ ዝበሃላ ባሬላ ድን ገለ ዝበሃላ እውን ነረን ብዙሓት ዓይነት ሞቶታት ነረን ከም ቅርሲስ ክርአ ከኣል እዩ ወይኑ ስማዕና ኣነ ምክንያቱ ኣሎ ኣብ ዓዲ ኣብ ገዛ ኣሰር ኣሎ ዘራፋን ኮድዩ ዋላ ሃርባት ኮድዩ ኩሉ ትማኒ ቢሮ ገለ መለታት ውሉ ኣሎ ከም ቅርሲስ ክርአ ከኣል እዩ ስለዚ ሕጂ ነቲ ውድድር ቀዳማይ ዕውት ክገብሮ ዝኽእል ዝነበረ ቴክኒሻን ብምዃኑ ኣብ ቴክኒክ እንደገና ከዓ ድፍረት እውን ኣሎ ሜላ ከዓ ኣሎ ንባዕሉ ቴክኒሻን ምዃንሲ ይሕግዞ እዩ ነቲ ውድድር ማለት ስለዚ ሓደ ተወዳዳራይ ሲ ጥራሕ ተወዳዳራይ ብድፍረት ሜላ ክመፅእ እቲ ቴክኒሻል እውን ኣብ ግምት ኣትዩ ቴክኒሻል ምዃኑ ስለዚ ከንቲ ድፍረት ናይ ከለቶ ስለዚ ሓንቲ ኻ ነራ እንታይ ብዚ ታሪክ ዝነግረና ነይሩ ዋላ ኣብቲ እቲ ጤልያውን እቲ ናይ ታሪክ ተመራማሪ ጤልያ መስ ዝረአ ኣብ ዓቅልያን ኣብቲ ሂስትሪ ናይ ኤርትራን ናይ ኣፍሪካን ሆርን ኣፍሪካን ሂስትሪ ትብል ኣብኡ ርአያ ዝበላ እንታይ ና ዋላ ቦይ ብኣካል ነጊርና ነይሩ ሓንቲ ሞተር ሳይክል ኣብዚ ሓደ ጤልያ ነይሩ ካብ ኣስመራ ንዓዲ ጤልያን ብሞተር ሳይክል ክኸይደ እሞ ይሕድሰለይ ኣተዓራርየለይ ኩላ ፍንቲሓ ዕርያ ኢልዎ ነቦይ ሂቦ ኣቦይካ ኩላ ፍንቲሑ ዕርዩ ኩላ ክሰጊሩ ካብዚያ ሂቦ ካብ ኣስመራ ተበጊሱ ንዓዲ ጤልያን ከይዱ ማለት እዩ እጂ ቴን መገዲ ዝኸደለን ኩለን ካብ ኣስመራ ንኸረን ከይዱ ካብ ከረን ኣውረድ ገይሩ ብቴስ ባሮንቱ ተሰነይ ገይሩ ካብ ተሰነይ ከሰላ ገይሩ ንካርቱም ኣትዩ ካብ ካርቱም ንካይሮ ከይዱ ንግብፂ ማለት እዩ ንግብፂ ንሜዲተራንያን ጥራይ ሰጊዋ ካብ ሜዲተራንያን ብደረቕ ባሕሪ ብደረቕ ነቲ ባሕሪ ምስ ሰግሮ ብመሬት ገይሩ ከዓ ንዓዲ ጤልያን ኣትዩ ሽዑ መን ዕሪልካ ኢሎም ተዛሪቦሞ ሰለሞን ማዓሾ ዝበሃል ከምዚያ ዕሪለ ኢሎ ነቦይ ሽልማት ሰደሙሉ ካብቲ ካምፓኒ ነታ ሞቶ ጉዚ ፋብሪካ ዝስርሐሉ ነቦይ ሽልማት ብፉሉይ ሽልማት ሰደሙሉ ነቲ ጤልያን ከዓኒ ሓዳሽ ሞቶን ናይ ታሪክ ክሳይ ሂቦሞ ማለት እዩ ሕጂ ዋላ እዚኣውን ከመረጋገፂ እቲ ጤልያን ናይ ታሪክ ክሳይ እሱውን ረኺባ ነይረት ሂስትሪ ኢሉ ተዛሪቡ ነይሩ ሕጂ እዚ ምልክት ናይ ምዕራይ ናይ ምፅጋን ከም ዝነበሮ ናይ ቦይ በዚ ንርዳእ ማለት እዩ ኣብዚ ክሳዕ ማ ዝሰርሑ ነይሮም ኣብዚ ስጋብቲ ዝሞተላ ስጋብ 2010 ነይሩ ከም ኮፍ ኢሉ ዝውዕል እምበር ስጋብ 995 ግን ቁርቁር ስራሓት ትሰርሕ ነይራ ይዕርዩ ሞተር ሳይክል ይዕርዩ ንዓና እውን ከዚያ ገበራ ሓቢሬታ ሃበና መገዲ ናይ ብናይ ቦይ ሓቢሬታ ክሳይ ይገብር ነርና ማለት እዩ ኣወይ ብዛዕባ ናብራ ሓዳርናቶም ማስዮም ተመርዕዮም ክንደይ ወሊዶም ወይፈርዮም ሳሓብኮ ኣቦ ሰሎሞን ኣቦይ ተመርዒ ምስ ኣደይ ለተንሰ ገብረ እግዚኣብሔር ትበሃል ባልቲ ቤቱ ማለት እዩ ካብኣ ኸዓኒ 11 ውላድ ወሊዶም ሰለስተ ንሜዳ ኸይዶም ማለት እዩ እቶም ክልተ ተሰዊኦም እቲ ሓደ ኣትዩ ማለት እዩ ክልተ ስዋት ሓደ ኣትዩ ማለት እዩ 11 ኢና ሕጂ ዘለና ሸዓተ ኢና ማለት እዩ ሸዓተ ኣሕዋት ኣለና ፍርቆም ወፃእ ደገ ኣለዉ ገና ካብ ዘለና ማለት እዩ ክልተ ኸ ተሰዊኦም ሓደ ኸ ናይ ስንክልና ንእሽተይ ኣጋጢሞ ዝሓወይ ዝፀንሐ ማለት እዩ ናይ ውላድ ፀገም ክሳይ ገይሩ ማረንቲ ነይርዎ ሰለስተ ማለት እዩ ሰለስተ ተጋደልቲ ሓደ ኣትዩ ተስዋት ማለት እዩ ኩሎም ለና 11 ወሊዱ ማለት እዩ እዛ ትካል ከኣሳ ሕጂ ትካል ሳ ሕጂ ተኣሽም ከማን ናብ ወለዲ ክሓል ብቦና ሽም ነይሩ ሊቸንሳ ሕጂ ግን ናብ ክሰጋገር ኣለዎ ናብ ስድራ ኢልና ተኣሽም ከማን ጉዚ እናውጢና በቲያ ጉዚ ትበሃል ጉዚ ፒኤልሲ ገይርና ኣብዚ ታቤላ ይብልኩም ሕጂ ክንገብረላ ኢና እምበር ጉዚ ፒኤልሲ ኮይና ዘላ ተቐይራ ብዩዚ ፒኤልሲ ወፅያ ንምንታይ ናትያ ጉዚ መሪፅና እታ ዝወዳደረላ ነበረ ሞተር ሳይክል ጉዝያ ትበሃል ነራ እዛ ጉዝያ ሞቶ ጉዝያ ትበሃል ሕጂ ካብኣ ምነቒልና ማለት እዩ ከም መበገሲልና ነዚኣ ትካል ብሽን ናይ ቦና ኢልና ጌርና ስጋብ ሕጂ ሕዋት ኮይና ብዝትቦ ተፋቒርና በዚያ እሶም ዝሰርሕዋ ገዛ ኣብኡ ንነብር ኣለና ማለት እዩ እዮም 5 ሕዋት ብሓደ ንነብር እዮም ካልኦት ኣብ ደገ ኣለዉ ይፈቕሪ ብስኒትኒ ንሳቶም ዘፅንሑልና ማለት እዩ ስጋብ ሕጂ እቲ ታሪክ ከዓ ብናቶም ኣሎ ብፅቡቕ እናበልና ንኸይድ ኣለና ማለት እዩ ኦኬ ሓንቲ ከም ተወሳኺ ንእሽተይ ከብርሃ ዝደልሲ እቲ ታሪክ ንምብርባር እንድዩ ሕጂ ወዲ ራፌቶ ማለት እዩ ንሱ እውን ዋላደር ነይሩ እዩ ኣብቲ ግዜት ዘይኮነስ ኣብዚ ድሕሪ ናፅነት ማለት እዩ ሕጂ ሞተር ሳይክል ናይ ኣቡኡ ነይራታ ከምዚኣ ሞቶ ጉዚ ግን ኣብ ውድድር ዘይኮነስ ንኖርማል መዘዋወሪ ማለት እዩ ሕጂ ጋጣሚ ወዲ ራፌቶ ንዓዲ ጤልያን ምስ ከደ ከም ጋጣሚ ናይ ሰለሞን ማዓሾ ኣብ ጋዜጣ ምስ ወፅኦሲ ታሪክ ናቱ ማለት እዩ ኩሉ ዝርዝር ዘለዎ ጋዜጣ ሒዙሉ መፅኡ ካብ ዓዲ ጤልያን
ሕጂ ኣብ ዓጥልያን ከም ዲልካ ወፂኻ ትወዳደሮ ዝነበርካ ዋላ ኩሉ እቲ ታሽሙ ትገብሮ ዝነበርካ ሲ ኣብ ታሪክ ኣውፅኦሞ ኢሉስ ነታ ጋዜጣ ሒዙሉ መፂ ከም ምስክር ማለት እዩ ስለዚ እታ ጋዜጣውን ንምስክር ትህሉ ትኸውን ተስፋ ገብር ማለት እዩ ኣላ መስለኒ ሒዙሉ መፂ ስለዚ ከምዚታት ንእሽተይ ታሪክ እውን ይግለጽ ብቶም ቀዳሞት ኤርትራውያን ብዙሓት ኣሰር ኣሎ ከም በዓል ጉርጃ ካሳውን ከምዚኣ ሞተር ሳይክል ከም ዘላቶ ኣብ ስእሊ ኣሎ ብስእሊ መሰረት ኣሎ ብዙሓት ሞተር ሳይክል ከምዚኣ ዝዝውሩ ነይሮም ጥራሕቲ ብዙሓት እየን ነይረን ንውድድር ዘይኮነስ ኖርማል መዛወሪ ብኣፀበፂሖም ዝመፅሉ ዝከተማ ዝዛወሩሉ ነይሩ ከም ዘሎስ ይግለጽ ከም ሞተር ሳይክል ካ ኣለዋ ምናልባት ኣብ ገዛ ገዛ ኸይካስ እትረኽበን ትኽእል ኢኻ ተን ሞተር ሳይክል ስለዚ እዚ መስል ማለት እዩ ራይ ኣቦይ ሰሎሞን ቀዳማይ ንብል ኣለና ብኸምኡ ዝፍለጡ ኣለዉ ዶ ካብቶም ቀዳሞት ዝበሃሉ ኤርትራውያን ከለዉ ዶ ካልኦት هو ናቶም ኣሰር ዝስዕቡ ነበሩ هو ناتهم أثر السحب نيرهم زي علم أوكيز بالنيرو عبد حي البحر زلو حجي حي البحر زلو السون سلام عاشو كابتن دفرينا يلي زارب نبي مسكرولي بتعمي سون دحري زبالة تتوادا دراي نيري هو أقدام دهرنات نتون توادا ديري نبحال مورورا فيتو سيروهم نيرو علم أوكي هذا كابتن نفعت توادا درس تفري بيهري يعني عبد جزتين ميرا غيديمبر بيهري ميرا مسمتاغن توادا ديرو سيري سخاني قابتم بزحرو بويز موتو نفعت توادا درتي إيرتراوين مالتي فجيزا موتر سايكل أبزا نريا زل كسع ما أسيا أبزا أبزي بقى هنا كم جانا حزنا لنا خم كرسينا حزنا لنا حجي تاريخ في تبطينا حزنا لنا حري جزاخ نكاسا صان فتنينا هو كم تزول قا المقعزيا خنت حاوركم من يومنا لو ارتحابيرونا لدر يترجع هو إكس فولو قوم تابي هو مريد يزولو هنا ملو دليت لنا نبونا تاريخ نيرترا زجلس بمخانو هاجر إيرترانا زجلس كزغنا كرعاتنا هاجرنا لازم نقرب كاني هنا مولود دليتي زلنا أبتحتنا له دلواتنا سايكم يلا أرى إتي مساعد الأكلات بملو ديو تغير نجارات تغير النجار والحتى يلا ولا تقوم أورجينال كله تي أكلات مساعد له أورجينال ناتاي بكا ناتا مو بقول ناتاي بكا تغير نجار يلا تغير نجار يلا ولا حنتي تغير نجار يلا كسا كندا يسبب فلتوكو وأتي تاريخ بزح تسبع فولتو إني حق زربا مالسي حجي حرنات النتيو زيادة بينجستيرتا تقديسو زي أب تي في قلم سزربة بس كاب كم زين يرون تاريخ أبقى أنت لا تكون زيت مسلم أبغون كم زين لنا بزح سبات حجي فتي قدم يا مجازي جزء سلز نبرنا التاريخ يعبتوا يحوي منيرم أمان كم زوال قا أتسألت بزح أتفيا موليم نوبي أبتنا جزء درجة ناس سبورت كوميشن دبهال نبرة سألوا وسيدومو نتسألوا كم ولا سو بزح أتفيا مهم يحرق يقطع عليه ربوي كمان بدعنا تنتقن تفير كله تبيلو بزحت قدست متيوم وهذا تيمنا يتلانون أبني وزراعيو تيسر زراعيو متيوم بزحتنا جمهور نيرم حجي بقى نحنا هم نورمال مثلا يرد حرقين بسرانا ولا بنيو قدوسهم جمهورو أبي قال إنترنت أبي يوتيوبون تزرقي خمزلو حوي يجرين نيرو أو أمير كذا لا حوي أبي تشوف رقيبي اللي هنا أبوي تاريخ كلاس قلت سمو أنا وتاني أقصد الكميل لانيرو صح مو كويس مو هنا نعملتي كندا يتمزن تخون زيا ميزان هو ناب كنتال فرعان كنت كنتال كم تتجس وخوني جم بس كم زمن أو يعني كتولاد راح الله قابل عن وادي ويس سكيا ولاد راح هو من زمناوي لو ميكس عندي كله طبعا ترى راح يزلو زي حتى ما حتى كله تسرعت هو جي كبدت له تي تكنولوجيا كنت مدالي زين بقلل مقرجع وقلل زخانة نجار توالا شيء كخت جنوت تغيل بزغنا نجارهم يشاريها ممالتي أتي نايلومي الحمد لله كمسترات اللوشتي قال ملا أبزقن حجة تاجول بزغنا لي زلوا تي حاتين كدول جرام صراحة أو بنص سكف كل أكلات تجرنا جزات ولا بحاتيني أبزي نايلومي كن تمسيها بلاستيك قال هو سلو تفعيل ماتريالات هلو أجي زوجات فللو مالتي سكيت قاعد كم يصبر أقول قلت حجزين كا أبتفعلي وتا لذا عمل ساعة حموشان عمل تجين لنا يعني تدري الميون تسرع كون تغلى ميون تسرع كيد تقول هون تغلى سلاب سنة 9 كون تغلى تيم دوا درنا لنا نحن ذكر جلنا أبتجيتي بساعة حموشان تكابتو أبوي سوى له عمت مالتي زحازة مالتي الميون الميون تسرع كون تغلى يعني هو عمت الله سقاف يجي اللي كت تعطي اللي تفلق دبلوما خاتي شين 950 أو كذي نعم الدبلوما
ምናልባት ሓንቲ ከም ተዘክሮ ከዓኒ ሰለሙን ማዓሾ ተወዳዳራይ ሞተር ሳይክል ንደይ ሓዋ ስለ ዝኾነ ኣደይ እውን ቆቁርብ ንእሽተይ ዛንታ ተንፃልና ነይራ እንታይ እሱ ከዓኒ ብነፋሲት ገይሮም ደቀ መሓረ ገይሮም ብሎኮ ገዳይፍ ክኸዱ ከለዉ ክዛሩ ከለዉ ኣጋጣሚ ኣብ ዝቐረባ ሓድሕዶሮም ስለ ዝኾነ ሓዶም ኣድዩ ማለት እያ እንዳመፀት ከላፍቲ ብሎኮ ሓደ በዓል ሞተር ሳይክል ወዲቑ ምስ ረኣየ ስጋዕ እንታይ ዳ ረኺቦ ቆልዓ በጃኻ ዳ ገለ ኢላሲ ከም ተኣሽሞ ከም ድገበረት እሞ ግን ወዳ ምዃኑ ግን ኣይፈለጠትን ሕጂ ከም ዛንታ እዚኣ እውን ተዘንትወልና ኣዴና ኣጋጣሚ በዚ ጋጣሚ ንዓይ ኣደያ ልዑቓ ሓብትያስ ንሰቲ መዓሾ ትበሃል ማለት እዩ ከም ታሪክ ትዕለና እያ ሕጂ እዚኣ ትመስል ማለት እዩ ከም ታሪክ ገለ ዝሓልፉ ኢጣልያውያን እግረ መገዶም ዝርእዋ ኣለዉ ዶ? ኣለዉ ሽጡልና ክንወዛ ድልየውኑ ብዙሓት ንሓናትና እወኒ ንሕና ግን ሓንቲ ከም ዛንታ እውን እንታይ ኣላ ጸጋይ ሰሎሙን ብዝያዳ ወዱ ማለት እዩ ኣብ ውድድር ይቐርብ ነይሩ ብዙሕ ግዜ ተወዳዲሩ ከምቲ ዝገለጾ ስግና ንርኢ ነርና ናብዚ ዳባይ ቀዳማይ ብዙሕ ግዜ ይወፅእ ሕጂ ሓንቲ ከም ታሪክ ግን ንዓይ ቁርብ ብዝክራ ማለት እዩ ኣብ 93 ዓመተ ምህረት ወዲ ኣውስትራልያ እዩ ፓይሎት ኣጋጣሚ ናብዚ ክዛወር ኢሉ ምስ መፀ በዚ ሓልፍ እሞ ሕጂ ኢርያ ነዛ ሞተር ሳይክል ሽዑ ምስ ረኣያ መሲጣቶ ማለት እዩ ንፀጋይ ይዛረቦ ባፅዕ ውሰደኒ ዛውረኒ ይብሎ ኣብ 92-93 እዩ ዝከረኒ ሕጂ ከዛውሮ ኣብ ጎርቢትዎ ንባፅዕ ይኸይድ ኣብ ባፅዕ ተዛዊሮም ኩሉ ረኣዮም ማለት እዩ ክምለሱ ከለዉ እዚ ቦታ ደስ ኢልኒ ኢሉ ሕጂ ቁሩብ ናፍቲ ጎቦ ክዛወር ኢሉ ምስ ከደ ነታ ሞተር ሳይክል ክስእል ከዓኒ ዝያዳ ነቲ ጎቦ ክስእሎ ኩሉ ስሕበት ገይሩሉ እንዳሰኣሎ ከሎ ኣጋጣሚ ናይ ኣምላኽ ነገር ኮይኑ ፈንጂ ምሳሮሞ እግሩ ይቁረፅ እታ ኣውስትራልያ ማለት እዩ ምስ ተቆርፀ ሽዑ ዳሓልፉ ዝነበሩ ኣብ መገዲ ርዱእና ገለ ብምባል ፀጋይ ንባፅዕ ወሲዶሞ ኣብ ባፅዕ ሕክምና ጊዜያዊ ገይሮምሉ ማለት እዩ ቀዳማይ ረድኤት ድሓር ብፍሉይ ኣየር ገይሮም ከዓኒ ንዓዱ ከም ዝኸደ ዓዱ ኸይዱ ምስ ከደ ተሓኪሙ ገለ ባምቡላ ተገይሩሉ ከዓኒ ከም ብሓድሽ መፅኡ ንፀጋይ ከም ድበፅሖ ምስ ሰበይቱ መፅኡ ዝገበርካለይ ፅቡቕ ኣይርስዖይነ ብምባል ማለት እዩ ተዘክሮታት እውን ንኽዝክር ኢሉ እውን ከም ብሓድሽ ከም ደዛወሮ ገለ ከም ዛንታስ ይፍለጥ ማለት እዩ ንዓይ ከም ተመሲጡ በታ ሞተር ሳይክል ምስ ተመሰጠ እዩ ማለኒ ቀብላን ለዚያ ከይዳለኒ ኢሉ ወይ እንደስኸለት ትጸግ ከም ተዘክሮ ማለት ሕጂ ብዙሓት ኮሜን ብሉ እዚያ ወይ ክንዛወረላ ተኻሪባ ዶ ትሸጥዋ ዶ ኢሎም ብዙሓትና ኢና ግን እዚ ታሪክ እንደሽያት ይብሉን ጽማዕ ኮሚን ኮናን ኢና ነብሎም ኢና እምበር ብዙሓት ዓዲ መፅኦም ክሳብ ወግዮም ገለገለ ክመፁ ከለዉ ዝበለፁ ቅድም እዚ ብዙሓት ነይረን ቅድም ኣብ ግዜ ደርጊ ወሲዶሞን እዮም ናይ ካልኦት ነይረን ድጎዝዎን ድሓሪ ግን ንዓና መንግስቲ ምሰብቶ ዝኾነ ናይ ቀደም ስራሓት ክወፅእ ይብሉ አሁን እዚ በዚያ ሕጉሳትና ፅቡቅ እዩ ኢና ዓቂምና ኢና ኣለና ማለት እዩ ፅቡቅ ድሕሪ ነዊሕ ግዜ እቲ ድውዓሎ ክነግረካ ብጣዕሚ ፅቡቅ እንዲ ነይሩ ግን ብሂወት ብዘይምህላው ቁሩብ ይስማዓካ ሕጂ ምክንያቱ ዳይሬክት ካብኡ ክትረኽቦ ከሎ ዝበለፀ ነይሩ ብዝኾነ ግን ናይ ኣምላኽ ነገር ኮይኑ ብሂወት የለ ሕጂ ግን ኣብ ከምዚ ሎመዓልቲ ነዚ ታሪክ እዚ ዝያዳ ወዱ ባዕሉ ክበልፆ ከሎ ኣብ ከምዚ ደረጃ ብምብፅሓና ኣነ ብወገነይ ሕጉስ እየ ማለት እየ ስለዚ ዛንታ እዚ ታሪክ እዩ ከምዚ ጌርካ ክትዕቅቦ ከለካ እቲ ናይ ኤርትራውያን ማዕረ ክንደይ ኣብ ውድድር ኣብ ዝኾነ ነገር ጀጋኑ ከም ዝነበሩ ኢኻ ትዕዘብ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ብምብፅሓና ኣነ ሕጉስ እየ ማለት እዩ ንመዳርጋ ንመጀመርታ ግዜ ቁሩብ ውሕድ ብል እቲ ታሪክ ናይዚ ፍላይ ሞተር ሳይክል ሞኻዚኣኻ ሞቶጉዝ ትበሃል ኮይናሲ ኣብ ከምዚ ደረጃ ብምብፅሓስ ኣነ ሕጉስ እየ ማለት እዩ እምበኣር ዝኸበርኩም ተኸታተልትና ከምዚ ክትስዕብዎ ጠናሕኩም ኣብ ትካል መዕረይ ሞተር ሳይክልን ብሽክለታን ነፍሲሄር ኣቦና ሰሎሙን ማዓሾ ኢና ፀኒሕና ዘለና ነፍሲሄር ኣቦና ሰሎሙን ቀዳማይ ተቐዳዳማይ ኤርትራዊ ኣብ ሞተር ብሽክለታ እዮም ኣብ ዘበን ጣልያን ማለት እዩ ስለዚ ዝኸበርክትዎ ፀንሑ ገለ ክፋል ናቱ
ዝፈልጥዎ ዘርከብሉ ዘዕለልዎም እዮም ከካፍሉና ፀኒሖም እዚ ቀሊል ቅርሲ ኣይኮነን ብደረጃ ሃገር እውን ዝፅመት ስለ ዝኾነ ምናልባት ከምዚ ተመሳሳሊ ታሪክ ዘለዎም ዝፈልጥዎም እንተለውን በዚ ኣጋጣሚ ትሕብሩና እዚ ቅርሲ እዚ ቅርሲ ናይ ኩልና ኤርትራውያን ናትኩም ጥራይ እውን ኣይኮነን ስለዚ ኤርትራዊ ቀዳማይ ተቐዳዳማይ ብሽክለታ ኣብ ታሪክ ሞተር ሳይክል ኣብ ታሪክ እውን ስለ ዝኾኑ ክብሪ ይግብኦም እዩ ተዘካሪ ዝኾነ ከምዚ ናይ በዓል ሕጂ ንሪኦም ዘለና በዓል ቢንያም በዓል ኩሎም ዞም ሕጂ ንሃገር ዘስሚዩ ዘለዉ እውን ከምኡ እቲ ታሪክ ማለት እዩ ስለዚ ዝፀንሐ እዩ ኣብዚ ከምቲ ብተደጋጋሚ እንጠቕሶ ዘለና ኣብ ትካል ነፍሲሄር ሰሎሞን መዓሾ ኢና ንርከብ ዘለና እዚኦም ክቡር ኣቦና ኤርትራዊ ቀዳማይ ተቐዳዳማይ ሞተር ብሽክለታ ኣብ ኤርትራ እዮም ስለዚ ሕጂ እውን ንኣሕዋቶም ዓዲምና ኣለና ዝተረፉ ደቆም እውን ምሳና ኣለዉ በዚ ትሪእዎም ዘለኹም ክቡር ኣቦና ይስሐቅ መዓሾ እዮም
እዞም በዚ ንሪኦም ዘለና ከዓ ኣብርሃም ማዓሾ ኣሕዋቶም እዮም ክልቲኦም ሓውና ከዓ እዚ ንሪኦ ዘለና ብፀጋመይ ዘሎ ኣቶ ሚካኤል ሰሎሞን ከምኡውን ኣቶ በረኸት ሰሎሞን ደቆም እዮም ምስግና ሰሎሞን ከዓ እዚ ትሪእዎ ዘለኹም እዩ ዳንኤል ጎይቶኦም ከዓ ወዲ ሓፍቶም እዩ እንኳዕ ድሕን ከዓ ተራኸብና ሕጂ ድሕሪ ሓፂር ዕረፍቲ ንራኸብ ዘለና ኣቐድም ኣቢልና ምዞም ክልተ ኣሕዋት ዕላል ኣካይድና ነርና ንስኻትኩም ስጋዕ ትመፁና ኢና ክንፅበ ፀኒሕና እንኳዕ ብድሓንካ መፃኹም ሃንሃብኩም ሕራይ እሞ ብኣኹም ክጅምር ብዕድመ ከዓ እንተኸድናዮ ፅቡቕ እዩ ኣቦ ይስሐቅ ማዓሾ እስከ ዝኽርኹም ኣካፈሉና ዛዕባ ሓውኹም ነፍስሄር ሰሎሞን ማዓሾ ምዕባይኩም ድዮም رابعي مثلي ራብዓይ መትሎ يعني ራብዓይ መትሎ ኢኹም ንእሽተይኹም ንስኹም እስከ ግለፁልና እስኪ ከመይ ዓይነት ባህሪ እዩ ነይርዎም ኣቦኹም እዞም ሓውኹም سلام هاوي أتي بحرو ኣበይኹም ዓበይኹም እሞ أب عدينا عبينا ኣበይ ዓዲ عبد حضرهم ዓዲ ሕደሮ حضرهم دا مريم بعد ፅቡቕ ከመይ ዓይነት እዮም ነይሮም ኣቦይ ሰሎሞን هاي بزرتي نبي ناي عدي أب مجمر تايو هاي نمبر هاي قلقلن نسبي تقلتيه بنشتو ناس مراي وتيو تد عريقها برهنا هاوي وتيو أنا أقول بصراحة من جمر محرس جمر قبل كله كي ملاك كله وتيه أبراهام هاوي وناس مرا أبراهام ناي محرس طرف زي ولد دي وتأي كله سخونة يكون خلاص يا عدت حفظ ناي بحكي ينجربه شعور أنا أبزي مستوى أفتي أمن قدوات أنا أبغى مسحوي برهنا جميلة نيري هاركم مرعى مسكوتكم مستمر عبو تفيلنا وحويت أبسلون حويت مسح طب كندا أحواتكم أبو يسحق 4 شدشتين أقول لنا قدام قلنا أبزي حمسان حمشتن عمد سريع مسيعي ويلا قرم طب اسكي كمي نبرت تتكال أبزبن ما أسيكم جميركم تكال أب زمن انتاي نيرو تسرح كلهم شعوق غير هذا ثلاثة هذا ثلاثة أب ذات كالزيا ذات كالزيا نايت إلان بس نورت كنت إلان بس كده سلومن حاوي إذا ما لتشين سنة سلومن قال أيتي لتشين سنة لكن مين إيطالياوي نيرا إلان بس كده ناتو أوتيو الجي نجم مريا قال أيتي مبارك الميو لتشين تاس أيوه هو من الحبشة أياي قال أيتي هذا لتشين سناتو تواهيبو نهار هذه سلام فيش تورنيزي بس سلا تساينا وصرح يرتهم متعبيت شمون تكون تلتعني راح هتم دينيرو ساتي ما تابع عمو صراحة زي كمان ده كمان ده أما عبيلو نسيت عليوي صرحوا سلز نبرو عبزيا عرمسهم كا بعلو بنو كريدي قما لتشين ساب بنوسو أوتين طبو كنت عارف تسرحكم يلكم من بزي أبزي حمسان حمشتن عمد سريع اسكي كمي توها هادو نيركم مصحوخم كمي نيرو بحريهم بزي كاتي فلويز الليلو ناي موتر بشكلتا بحري بزي متن على سقاب حجنا ولادنا حليف اللو طبو وفتم أحوات تباهلنا كمزلنا أنت منتي تباهلنا بجكا دار عسى تديرنا الرهب نسعى دار فرق ساعة الرهب نسعى منبر كفاءة دبهال ورفراد دبهال أوانا أي تفترة سقاب حجنا ولادنا حليف اللو طبو من نم نجر أي مسألة نحنا حجنا هابتنا أنتايو عندنا عشو فقري أنا باخم كنت أخا أبو إبراهيم الرسكي سخم كي مبل كندي خم أبو سلومون مبل رابعي متلو عمشاي متي هو عمشاي أول لعبة كمان هراي مو كم يقوم تقول لنا نبوي سلومون معشو سلومون هو عايزي نحكي نقلت يقولوا لناتو كله تبايسو كل وقع نحكي سبت فوتو ينيرو هنا أني نخبرين عيرنا كابي كاوبيسي نعين عن فرحه طعمي هو هاي نحكي سي نقول لخاتي كل حليف اللغاتي فقر خاني يبدو ملكنا عمد الرئيسة حليف اللغة هذا محالتي أفزي عن نازراي أو عن سنيرنا زربعتنا وزينا نعو تملتو نويت اليوم صبو إذا ودنا قاش أفزان دا ساينير زان دا داتشي هو داتشي ترى سيتنا ني نهرنا
نعهم هيكون كون يعني نتي فوقهم يعني حكي ሓጒሶም ብሉ وتحوش هو حجز نايب حق زي تري رأينا سنبرد الله يوم ذلنا بتحجز ما حجة نايب حق إنها يسترف يقولوا أنت هاي قدرة يقولوا نايب حق ኣብቲ ስራሕ ትመጡ ነርኩም ደስኩም وأنا أمس نيري يعني عدين ما خمس ذلك كام رشا أخوه نحرا يمس نيري كورسو خبر كلها هذا ما أتى مسي كنا ماروما أبشنا ماروما أنا لهم رينا أبشنا ماروما حجي شعو نيتي توتال دلتا خينا هو حجي سب زحو ساي بعركم مستعجر نيرشو الله كنا ماني نبتا أنا بيت كل جانيرة هوني هو معاتي سبورتز وفتنيرو هزم معاتي هي جرش وزيرينا يو ቀዳማይ እንዲኦም ቀዳማይ ኤርትራዊ ቀዳማይ ሞተር ብሽክለታ እዮም እናስማዓኩም እዚ ከምዚ ዝኣመሰለ ፍሉይነት ናይ ሓዉ سمعنا هنا حكي أبوي حجزي هيفوتني نيرو على كذي مسيو زوديسي هيود هيموت له على سرجنتي بيتهم ودمي ودهبتو حجي معلي حيغيرو كيدو زوديسي كابتا خرطو تترفلوكا رلو تاز ولا لا تاز ولا لا ها إذا حيات سنحيل كاتخيد هو سلازي أنا بحكي بس مع الناس بقول نحبني أنا ብሓቂ حبني أنا ኩሉና ኤርትራውያን ንዕበነሉ እዩ سبعين በራ ኣይኮነ سولوم زي يقولوا لنا يلا أنا بحكي سي إذا كمان قدروا هندي ناتوسي عبزي ترى المعجون مسيوم من يرميم وتبي إلى تصلي عبدرج وسيلمو عملوا سون أتريمو هو ብሓር ሕዚውን ኣካልናቶም ድዩ هو أنا قلنا زي أنا صبي يعني يرنا زبور هو ده حبت خانو لها على علوم በረኸት ስኻውን ሓደ ካብ ደቆም ኢኻ ብፍላይ ንሶም ዝልለይሉ እቲ ቀዳማይ ኤርትራዊ ተቐዳዳማይ ኣብ ሞተር ብሽክለታ እዮም ቀዳማይ ተዓዋቲ ከዓ እዚ ቀሊል ነገር ኣይኮነን እስከ ንስኻ እዚ ክብሪ እዚ ከመይ ኢኻ ትሪኦ እንታይ ይስማዓካ أبوي نبى حكي كتب قدامه مستقبل وانتي نبور حنا في السن ألاين ناي وصل الزيجات هاتن توادا ديرو عقود كوين خوات بمبارو أزيو حبن حجوسين سمعني أزين أولا توان يعني ركملو بتوان زنبر السندات كتفتيشن كترين كلها خابتون بيود بحجز زلو سنة كلها أبي حبن حجوسين سمعنا بتعني ጽቡቕ ተዳዳላይ ሚካኤል ሰሎሞን እጁካ ኣብ ስራሕኻ ሓርኮትወት ክትብል ፀኒሕካ እሞ ሕጂ ከዓ ንቐፅል ኣለና እሞ እስከ ብዛዕባ ኣቦኻ እንታይ ጦብላሕታ ኣለካ እንታይ ክትብለና ትኽእል أبوي زي نبي حكي أبوي تم زي ما هو بطاتك يقولوا صنعوا مغلول أبصرحوا وفي فوتو مس قراوتو مس عروتو مش كله قطع سلوم زيادة توصل لها سلوم زيادة أي الكاس زارون يلا كم سلوزو هنا يخايو إذا كذا سرت درجة 7-8 عمد غير له بوحدي أنا بناتي ترتال نبي عين حد فرد ولا سوي يلا بتبعي مالتي أبصرها نفوح وفي الصراحة زي أبوي صراحة عندنا موتو جمهور كله مس مجمع يعني نير مستيان صراحة كله جزء وصلوا لنا فلتت ناي موتو خس هو عزي بلع سجنا بره هجي ده موتو قلت في خيلوه كلها بلع خوينو هجي مسوز نبرت يعني توانا تقليلنا عدو سلزغره خيس ده جا جزا نخلق شتاء لا وأنا عايت قد فلين برت أنا عايت كذا على ليو أبوي أفتح وانتيا جنزب عميت وسزنا برا دليو جنزب هيبو إذا تكلت ركبوها هجي إذا تكلت كل كم خلا لتشنسا بتريان يرا بتريان سزنا برت أبتو وانتها لتشنسا على حبشة وهاب أين برد حارت أي حبشة وسجنيرو نمجم نخل أي زي أبوي لتشنسا توهاي بواتو زي حبشة بر نساعدو زي كينو نحوش أيوام أبتو وانتي نبرة المغزاتي أو تحت المغزات فيان سيز نبرة
حجي أبي عمغن مستنا يكورسو ناي موتو متتاو سوز نبرة أنا كورسو خبريك فتنة كراميلي لوخاني كورسو غيرو يفتن فتينو خا كابتم توازرت نا إترا قدماي بقول عينات أجي نفعن أو كل هذا أو ضد الرخاء نفع بزي حدقة بزي كلمة تيفوزو بارجا أزمرا ملو تقولكوها إترا ملو تيفوزون إترا ناي هاري إترا وموانو كل تيفوزون نيرو أجوها أبغونا حالنا عند أوليهم دخول نيروم توساقا زحاو بيساق كاني مسو سرح سر النبرة إذا متو مدلو بعلي يدالو النيرو إذا متو زيا في الزلا بزارينا دلا تو تشنتو تشكوانتا بازيا متو غزي أجي أبو زيادة هاو بيساق أبزي أخو الكلو إذا متو كل دللي هايلو شلون حاويك أدمي كوتس الله يلو كل أدالي إدالوا أداليا بسبلت كابا خرج قبر دخونا نجر من قدي قاطمو نجر أي نبران هجي بزي تفلت أبوش حكي نفعيو وفيو أبصرحو تالي كونها أبموتو ناكوتها وفي يجي كلهم بتاريخنا يبوي دي فلت إتراوية لان بفلا بسطاتات أبربعتات ينزلوا زلنا بسلاسان عمشنا بسلاسان أبربعتات زنوروا صبات كل صبويا نقول صونيرم أبزي تكالكا تسرح اللخان سخام سحواتكا كساع كندي وريسكم التي نايبخم سعري كساب كندي أبنت كوينو مخم بخمي كتقتل ولهم سخاتكم واه لازم نسلكا هنا أنا عايشينها هو كوهفتكيل جميل كوهفتكيل تصفاي محاري مكونن بهاللغتيم تصو هذه زيادة أبزيا محاري مكونن أبزيا مسوج علنيرو كلهم دقوا شو عصرت وداتنينا مبل عصرت حدا حنت ولا لاتنا هو هذه زيهم كلها أبزيا ده يسرح حسابين ده توسخ نجليستها توسخ نبرتها أبزيا منو معتنا نحن نسرح نوع نيرنا نفرق معتنا نسرح فرق معتنا نمارنا زيارة حاجة نحنا أبتم عبيتين يو تبقيسون عميروم ميرو نزي تكالزي نبدأكو حلفوه أجي إحنا دقو كلنا هاني أثرنا يبونا حزنا هان خيدا لنا أجي زيارة مبروخ هنا كمان هاي مناس يالو تسقاي بحال تسقاي سلومو أجي تسقاي تكاينا يبوي كوينو كوساترنا يموتو خوينو يوالادر نيرو مزعل مابرو ما درافيتو مزعل عالم اوكيز بحالو ولا بزحات نقرب نور توالادرتي يتراون نيرم مسوم توادادير وخمان قداماي كل ايدنا ولا يوتيو ابز غرمينا زلو حجي ابز غرمينا زلو دارغا شوعته وانت اوسدي سناي بوي استكي وي ابوي حجي خرصو قبل كله بتعوز يو اجوخا كم زغبر ناولا يتابعني صبو الجي نفوع طوال دراي كوين خاصغاني اب اترا كابتي سعن زلستن 94 عام سمرت الجميل شغورسو اجيت اب صبو خناتات كيدوخا بخلانا غا تكيلنا تاسرا حدي بحلافنت نعو غريفنا نيرنا احنا هنا اننا اسرح نيرنا دحري نايبونا ها ممات كاني كلنا ها تطرنفنا بحوات تشعت حوات أبزا غزال تشنسا ناي حوات ناي حبار غيرنا تشنسا ناي بيلس غيرنا ناي حبار غيرنا نسرح لنا أنا مزقنا وزيا نوعل تنقولت كاني ناي حنقول سرح حقوزنا كلنا نتسحت حاجزنا بفغري كغر مكة كمان تاتغر مكة بيلان سيرفيسني غزا سرحنا بونا أوالنا شدي شعوات كاني بفغري أو حار خانشلو أبزا بيلا سرح غزا بزدرا بحانس أخونا شديش حوات بستدقنا مسويتنا خان نبرا صبو زي عبس أجاي إذا سرس زنايمين دلكاني نايبونا نايدينان ناي حواتون كاوس صبو ناي بحاوناي ونستكال زسي كاب زبنت علينا تهيزوخ صاحجي سايتعطون هو كندي سبات أبز تماهيروم كندي تموكيروم يتكات قمنت هو أبزي دارغا بزحات نمتموكيروم هو عجي أبتنا يبونا نبر نحنا ناس نبرنا كسوخ لكا كلنا هو نحنا كنا أبزي أزلنا نايكن نحنا دستنا
شوعة سرحتني ناتهم تقل جيرو سرع له أبدا سرحت تمارو شوعة منسيات أبدا تماهيرو ناتهم تقل جيرو سرع له هذي جينا هم أبدا مسامح هذي شوعة سرحتني لونا زين كا كم أبدا سرحت سرحوا نمورهم كعلنا هذي زين المعرض له أفريتنا عقرب حكي إذا قضايا نفريتها تفري سبكي نفسهم كلهم كأسرح له اللي حاولت يكونوا قد أفضل اللي حاولت يكون أبونا بزح حاولت يجري في الناحية نحن نبونا بلا تتملسكم أنا يمثل أنا بتوفقهم بولكم بحسكم ملس هو سلسلة سلسلة هو أنا عن مو عبيسة هجي حنتي سئلي كزخخركم أبزيات سنحتيا جخب جزان دينا مسيناكم سكرا يوازا سئلي زي مني زي أبينا أواني جيئة أنا تي عم تمرت أي ذكروني حق عايش مثلا اللي جات تسألكوا إرجع بيمان نيرو السقوم يقوم زام متفق أنا بعلي والله على زيها نسا أزيا السهل زبهرنا زلا هو هراي أبدك كم حاري هذا زابط زيارة هو إيه تو تري على تو نحرقت على ناي كذب هو عليها هو أبدك كم حارينا وعلنا شعوت الجيا بيمان نيرو بتقامت غير المعدي بعد ثلاثة تزوروا سقومن تنقص أسوان يركب هو ها كاسا أسان يري هو يبوهم نيرم حوكم هيدا كورسو جنا يكونن نغرسي كنا نغرسي لا تيجي خبرنا يقولني معه اسكم قصن اسكي هو كابينا بيخم فيكم ما خيتكم زلكم زيا كابس مرة دك مهارة هي كابدك مهارة ناس مرة خملس كله أما أخذ عديزي هجي أنا خمسين داخل كله هو رشيعية دروتنا سقام دايماني هو بذي مت إني مع الماكينة وده يكون قبل مثلا مدينة قد خايده هو وأنا تكاكي تعدي تلقى سيرو سقيو ها حجي بأذكر أنا ذا واو وعملت برد كندا قال الحمد لله وذكرها تسألوا بهم نيرم إذا متربش نيرات أنني أنا تيسي زيادة بزعبة زيادة يا سوي وين له الحمد لله ناتكم كأنيرا ناتين يرا في الله يقن زيادة زي أنا فكرة زيادة لنا زي خابدينا العلنا ريا سلم انت يا خمس زيادة تريوا زي تعمل كم كرت يا هو ولا خي حاسك حد خي تولش هو بعلا تخي بعلا تبرك زقرمي هم زي قدك محري نابي نقص أصلانير بيانا دالا على بيلي هو أنا أبي كورسو ناي بناي ناي كورسو بهاري سايب لين هو ناي زروتي دلنا سنبت كل جزء وتيدوال هو هبنة الوط هو هو وين بزي بيلي بدك الحارة بيلي بينفاتي أتو أها هو وين بزي بيلي دونغولو بس هي وعيلة مس بشمن نيرا زيادة باتنت نايزيا باتنتس مش مين دي جنا لفريتو ناي بزي أنا تلون أها لفريتو برد باتنتي ناتيزوس هو قال خفتني لكم رتفلت الصوم كي أب كورس وقت أتو تاسب نيرة جنا أي كلين نيرو أها أم كل لنا أبشتغلت كمان نيرن جمرم نيرم خلك جمي سلام انتك كم مدوم هذا ينيرة هو وعي ودق دبلت على شوان حاليوتي حاليتي ودق هو اسكي قربتي دلدالي أخميت مثل زي أختي ختنقص أسوا كلكم بولينة تنتاي نيروا قد تخليتي ناتكم زنبرة هو زيادة تندعي بنفساسي ولا زم كعري جموتو هو نظام موتو جاسي موتو ما بجاقل مثلا عهيزم ما خذوا كل ده فكرة زم موتو خمسة هو تاريخويت يا هو كل السبي ده فكرة جاهزكم ما خلنكم نسقم حجي أبو يسلم من أبي نيرو اللو اسمرا اللو أنا كو خلو كان يرنا أنا كوين لو بيود بحالا يرنا أنا عصف نايجا زي نايجا خمسة كلهم زم موتو جا نايجا دي فكر يلن أبي ألعب بيلو هذا ما خذ هذا كذي تقولوا قدفها بيلوانا زي حيزوا باص خيجو كي نقرب كوي نهار أفقعت علي كم سرعة كم تراسي بتسألنا أخوي شيطان سألنا عن يرين هندي أو تيتا رغون يرين حيزوا أنا بقدر الآتي نزي أول دخل قرمات هو نهاراي كم زي لسه دي في قلب هم تكو حبيبي وسيدو زقرمي هو إذا ودخن دعمت أبيلكم تخونوا زي مدعي ديكم قمت كنديا قمت كندي ثلاثة هولي ثلاثة ثلاثة ربيكم تخونوا
هو تمرعكم انكم زي هو ها تمرعي لهم مثلا مرجع سران كلتني تمرعي تمرعكم انكم ابزي هو اها اذا سلزي اختري واخلكم انتي يغجلوكم انتي تبلو انتي سمعت مسكغلط برنا سنبر خريانة قصاب كرمي على حد قصبت كذا بعبايا عبي الله كذا هو من يسيلكم من ما هو اللي تكتيتي صار لي قاتم دل انا كنتي هو ودلنيا اخو كيف يقولوا سئلوا فما يقرا امس الا يكمل فلتيك اقاطاميو هو هذا سالني قال هاي بالكون هاي بالكون واو هاي ما ترشتا مو زيادة عباي تصقع عبا هي بكو هو هاي ما ترشتا هو رميت زين نايزن كتاجنا نايزني عدلا وانا ايزون سعد تقولوا انا ورنا اياه كم زقرهم قال لنا اي اول تماري طاري سمانيرو يسمى با انتو طاري سمانديم هو وادروس قبرونيرو مسكورو مسكي من ابا هو مو ناتا انا بعرف دي هو زيا خمسة ذيك طفاك متصل اللي تعرف خالاتيا اي كانيو يا زياوي اول اب حمدي بيستل هو ابزيا ودو بتشوتي دبال ترياد والفرامي تفيتي نغفر الله تعالى لا تفيتا اول وغنوا فرامي تاني راتو شرتر تبال كم عد انجليزي متقل نودو اول نيا كقرر ما يدو اول دوشن تشنقانتا جت امام ابارتنسا مس حدغو كيف حدغو مر معك بعيدو سلام قدامي اتيو حجي ما عرف موشيخ مزات كابيات قرب سل مسلا حنتي مسكنا اول واحد بحنت روتا تحلف ما عرف موتهم كدغم لكم يا غلايتيا كدغم لكم يلمم اول نلكم الذي زيكوا سلي يسحبوا ابزي ميزورات هذا اللمبر شعرين ذلك بفصم حجي ملتحتهم إلان كا كيف وزنا يعني يوم مليون اها نسولون توتاو يعني بسعدو اول يدوم تغيرهم دحان كده جمي ندقم يلو ولين ترى دقيم دقيمو كيدوم دستشسو كيدو دحار سنيور بوتشوتي هو سنيور بوتشوتي حادي وسعمو بل قداماي وين عم يتقوم خدا ينبر اسخاخ شعرك امام وديش شعرك غيرت الى سعمو ابونا تودي كيف ودي بوتشوتو هو قد انت حلنا ودري لك ابزيا خاني ذانا فاتي نقولكوا هو سولومون سعر كايلمو عجي حنت ابوست ابيت ترحني يروح حنفت هو حدث كاتم ست اويت محبر تكابا وتبهل حدث كاويت عتيلا نمس يوم هو نهو هذا مسلم ميسيو لستيف تعرف سعر سولم تحرخندي يعني هو سعدور قماك يوم تاشمتي هو مع الجويندان ذبهلو هو جينتا او ما بهلان ورو بيت ما خاينا بدك معاري بالثلاث سكوندس سعر كايلمو كل سكوندي تعرف خندي عصف كمان اباكوا هو انا بقى هو زي عمو منزيني دبال هو دوشن تشنقان ده خمجاني راتو عز واخد نعتيلان استقا خم اقدر تما يدوتن يرو مسرع له فرع نمر شنو منزيني هو تحايل سكابي ينزل خبور هو كاو بقى يعني نتاناتو زي كتاتلاين دوشن تشنقان ده يراتو وايك عمو ورش وسخان خاب تعاو منزين خد تقول مسوين ورد تسعيرهم دفلتو دس كل جزيم قدام يزول سنيرو هذا جزي وابزانا يشركوا لي تونا فيات هو او اوديو ديقو هو انبر تقدموا ما يكون تقدم وديو ده حركه هلا ايوتي تم يرتراويان كسمعيتهم كمين يرو تنصعدس حراين بوا هو عد بانتاي ما خلع الولد يا السايب بحقوس حوس هو طعمي فتو عيرا لهم سمعيتهم كمين يرو قال له حجيتها فليت ايلو قال ايلو نو كمين يقولنا يا عكاليو هو سعيد يقول اي بهرني هو سبيلو اخن دغون اللبر هو السو خمزي دف خنان دبللو ينقاس عليه من كما يل اي بهرني اي نغرو يا عبايا بالنت يا هو اي نغرو الرئيس كي دانيال نبخا خنمص هو توسخ تبلو انت يالو هو أنا نتاي خجل الزلي هو زيادة أكوتاتي ولا دكون جلي سميهم نعيون أزيلو واه فكار كم زنبرة فقر نايموتو ترح ديكونا سي فقر سبورتون كم زنبرة أبتعلا لالو تساتافاي كأني ناي كدم كعسو صوتا ناي حماسين كل جزاي سرايخ بحال كل جزيا سي تيفوزو كم زنبرة እንደገና ቃለ ተስፋውን ነፍሲሄር ምን ይውም ሓሮም ዕሩ ከም ዝነበሩ ዝያዳ ኸ ኣብ ኩዕሶ ኸዓኒ ተሳታፊ ከም ዝነበረ ኸዓኒ
يعللناي ابز كل جيزيس يعللنا نيرم سقع صغرو جيزي خيماتو كلو همان عروخ نيرم مشت هابزيم دمسك نيرا حجي كوفيلنا عن هنا علالمسي ناي كله نساتف نيرنا مالتي عللنا نيرا تعلالم كاب تعميد سحبكا ازيم بقى محبر اللوم محبر سبورت راح ديكونسي ناي بوتشا وين افلاندي موسين وين محبر كوينم اصاوتو خمز نبرو سنبت شعو ابرئسيو እንደገና كلهم عروخ كم محبر تتقرني فومن اب تورحدي شدش ورحدي خاني بمينيباس جيرمكا ازاورو خمز نبرو باصع خدو سمينا ضحري جيرمكا ينافسو خمز نبرو خاني باكل نريم نيرناس قال تشحن 4 تشحن 5 كاني نريم نيرناس ስለዚህ ሲ اب موتور سايكل ጥራሕ ደይኮነስ اب ስፖርቱን አዝዩ ቲፎዞ ከም ዝነበረ ይነጥቅ ከም ዝነበረ ከም ስርዓት ዋላ ናይ ቲፎዞ ስዕረት ከጋጥም ከሎ ከዓኒ ከም ዝዕልልና ኮታቴ ዝያዳ ባዕሎም ገልጾም ይኹሩ ከም ዝነበረ እንድሕር ተሳዒሩ ማለት እዩ ፍቅሪ ስለ ዝነበረ ማለት እዩ ሕጂ እዚኣ ኻን እግሪ መገደኝ ካብቲ ድዕለን ዝነበረ ይፈትዎ ስለ ዝነበርኩ ኮታቴ ንኩሎም ፈትዎም ዝያዳ ኻን ምስኻ ቆፊልና ንዕልል ነርና ምሸት ኣብዝ ማለት እዩ ስለዚ በዚ ጋጣሚ ከዓኒ ፍቅሪ ስፖርት ከም ዝነበረ ኻ ክገልጽ ደሊ ማለት እዩ አቦይሳ ተወሳኺ ዶም ዝበሃል ተቀዳዳማይ ናይ ብሽገጣን እዩ ቅድድም ሽዑ ሰዓት ጥራይኒ ሓነፈት እዮም ነይሮም ንሱ ሕጂ ብቀድም እንዳተቀደሞም እሳቶም እንዳኸልከልዎ ዲፎ ዝኸልክሎም ኸልከልዎ ነይሮም ከይንሕልፎ ኢሎም ሕጂ በርበረ መበሊኡ ብምንታይ መሕለፊ ብሳኣነ ማርሻ በድፍር ኣቢሉ ዘሊሉ በዚ ኣቢሉ ቀዲሞም ኣትዩ ኮዘ ማንጂ ኮይስቶ ኢሎም እንታይ ይበልዕ ሰብ እዚ ኢሎም በርበረ ተባህለ በዚ ምክንያት እዚ እንታይ እዩ ድበልዕ ሰብ እዚ ከምዛ ምዘበ ኢሎም በርበረ እዚ በርበረ ወታቶ ሕጁን ኣያይ ሕጂ ነዚ ኮንቲኑ ጎርዞ ድበሃል ነይሩ ዓርኩ ሽገታ ተሰኪሙ ስኮርታ ኣብ ተፈዳ በርበረ ኣያይ ምስ ኢል ኸይድ ነይሩ ቦቶ ገር በዚ ኣገር ዝገርም ሽገታ ስኮርታ ተሰኪሞም ብሎ እዚኣ ኸ ይፈልጥ ወለኬላስ ብኽሪ ተርቱም ፋስያ ነይሩ ለኬላስ ገዶም ኣብ ዝሎም ሕጂ ዝበልዖ ደለዉ እዚኣቶም ሓንቲ ደገበሩ ሓንቲ ስምዓ መዓል ወለክኤል ዝፃወትዎ ነበሩ ኮርሰሲ ምን መዓል ገረዝ ገይር ወለታቸው ዝዘቅም ሓረስ ካልእ ነገር እዮም ራይ ኣቦ ኢብራሃም ናባኹም ከዓ ሕጂ እንታይ እዩ እዞም ደቅኹም እዞም ደቂ ሓወኹም ነዚ ትካል ይቐፅልዎ ኣለዉ ከምዚ ንሪኦም ዘለና እንታይ ይስምዓኩም እንታይ ትብሉ ብዛዕባ ደቂ ሓወኹም እንታይ ምስለካ ናይ ባሓቂ ኣነ ንስኣሲ ርሕሳት ኢና ርሕሳት ምባልና ምለካ እዞም ደቂ ሓዊካ ሓንቲ መዓልቲ ብሓዳሮም ድዩ በዝታይ ምፀዊዖምና ኣይፈልጦም ናይ መን ዕድል እዚ ናና ዕድል እዩ ብሓቂ ሓትሪኦ ዘለካ ሕጂ ተወዳ ቤት ፍርዲ ዝውዕሉ ዘለዉ ክንደይ ዓመት ምስጋ ባላተን ኣሎ ግን ንሕና እዝጌር ይብልና ርሕሳት ኮይና ናይ ባሓቂኻ መፈፀምትኻ የፈፅሞ ናይ ባሓቂ ካብ ሰብ ንሓምቕ እዚኹም ዘጉረና ኣያይ ከኣኒ ናይ ባሓቂ ድልቱ ተሰሊሙ ተሰይሙሲ ንሕና እውን ንስመለና ብኡ ደቂ መዓሾ ቁልና ኣለዉ ዋላ ሃገረ ሰቦም ድዮም ዋላ ገዲኦም ንሕና ካብ ሰብ ንሓምቕ ኢል ብኡ ንስመለና በቲ ዕዮ ዝገበሮ ብሓቂ ሳይውዳእና ኣለና ኣቦይሳ ቁሩብ ናብ ዝኸደ ክንመልሰኩም ኢና እሺ ካበይ ናበይ እዩ ዝካየድ ዝነበረ ዝውድድር ቅድድም ሞተር ብሽክለታ ኣበይ እዩ ዝካየድ ነይሩ ጽቡቕ መጀመርታ ተረኳርዶ ናበይ መጀመርቱ መጠረሽቱን ኣብታችና ማረማ ኣብታ ቤት ፍርዲ ኣባያ ካብኣሲ ጅምበር መበገሲ ይነው ኣቢልካ በኣ ባርዚሊ ባርዚሊ ቢልካ ኣብ ትራፊክ ከይበፃሕካ ትኽልካ ፍያት ትወርድ ሽርኮላቱ ፍያት ኣቢልካ ትኽልካ ችናማ ሮማ መሊስካ ካብዛ ናይ ቴሌኮሙኒኬሽን ንግብ ትኣቱ ቤተ መንግስቲ ኣቢልካ ቦታ ኩርባ ወሪድካ በኣኻ ትዛወር ትውዕል መጠረሻ በቲኣ ትጀምራ ኣብኣኻ ኣብቲ ውድድር ኣብ ክንደይ ይካየድ ነይሩ እቲ ውድድር ሰንበት ድዩ ኣበይ ናይ እዋን እዩ ዝካየድ እቲ ግዜ እኳ ዳርካ ክልተ ቅነ ኣብ 3 ቅነ ኣብ ወርሒ ሰንበት ድዩ ሰንበት ዶሜኒካ ይካየድ ነይሩ እንድሕሪ ናይ በረኻ ኮይንካ ካብ ነፋሲት ይጅመር ኣብ ቤት ገርግሽካ ጠረሽ
ሕጂ እዚአን ወራጭ ንሪአን ኣለና እወ እስኪ እንታይ እየን እዚአን ቁርብ እንታይ ኣፍልጠለኩም እዚአን ዳዕሞ እንታይ ሞ ናይ ኮቦ ናይ ስዕረት ዝወሰድዎን ኣለዎ ናቱ ናይ በዓሉ ኣቦይ ሰሎሞን ናቱ ናይ ጸጋይ ከኣሎ ጸጋይ ከመን እዩ ጸጋይ ሰሎሞን ወደያይ ተወዳዳራይ ነይሩ ከዓ እሱ እወ ስምዓ ወድራፍየቶ ስምዓ ትኩስ ግርም በሉ ሰፊሕ መቐፀልናየ ነርና እንተኾነ ከዓ ንዓኻትኩም ከዓ ከብሪኹም ኢልና ቀድም ኣቢልና ከምዞም ደቆም ከምደመልኩም ዝኽእልባት ነይርዎም ንስኹም ግን ብኣካል ከዓ ስለ ዝነበርኩም ናትኩም ከዓ ዝያዳ ሚዛን ኣለዎ ኢልና ኢና ትውጉ ኢልና ፀዊዕናኩም ኣብ መወዳእታ እንታይ ትብሉ ክብራው ኣቦይ ይስሐቅ ንስኹም ከዓ ዓብይ ስለ ዝኾንኩም ከመዛዘም እንታይ ኣብ መወዳእታ እንታይ ዝብለኩም እቲ ቀንዲ ጸጋ ካብ መን እዩ ተላዒሉ ካብ ክልተ ወለድቲ እዩ ሓቂ ካብ ጸጋ ምስ ወለድ ሰሎሞን ወደይ ምስ ተመረቀ ብሉኣት ደቂ ከዓ ተመሪቆም እዩ ቦይ በስመ ኣብ ኢሉ ሰረባ ክጅምር ከሎ ባኢሉ ጅመረ ኣቦይ መዓሾ እወ ሰሎሞን ወደይ ምስ ተመረቀ በድሕሪኦም ከዓ ኩሎም ወዶም ጓሎም ተመሪቆም ኣነ እግዚኣብሔር ይብኒ ብሓይለ ኣይኮነን ብሓይለ ኣምላኽ እዩ ዝብል ሕጂ ከዓ ንሕና ልክዕ ከዓ ኣያይ ምስ ተመረቀ ደድሕርያይ ነያይ ካብ ኣቦይ ንላዕሊ ኢና ነፍቅሮ ነርና ንፈርሆ ነርና ኣቦይ ከዓ ኣያይ ከዓ ናይ ኣቦይ ከዓ ብጣዕሚ ከም መሰጡ ገይሩ ዘኽብሮ ነይሩ ሕጂ ኣብ ርእሲ ንሕና ከዓ እንታይ ዕድል ረኺብና ከምቲ ናቱ እዞም ደቂ ሓወይ ክንደይ ሽግር እዩ ዝርከብ ምስ ሓዳሮም በእሱ ምስ ውላዶም በእሱ ኣና ግን እግዚኣብሔር ይብልና ብደቂ ሓውና ተፀዊዕናን ተቢልናን ኣይንፈለጥን 6 ሰብ ሓዳር ኣለዉ ከም ዝብለኩም ከም ሓደ ኣካል ከም ሰሎሞን ትስእን ዝነበርዋ እዮም ነይሮም ዝነበሩ እዚ ሕጂ ናይ መን እዩ ናትና ዕድል ብሓቂ ሓወይ ክንደይ ሽግር እዩ ዘሎ ብዓለም ኣሎ ብደቅና ብደቂ ሓውና ደይኮነሲ ብናይ ነብስና ከማን ብናይ ነብሶም ዝሽግሮም ሓደ ሰብኣይን ሰበይትን እንደይፈቕሩ ምልዓት ኣሎ ብዚ ዓለም መሪኦም ኣለና ኣና ግና ወቲ ሃብትና ሃብቲ ጸጋ እዩ ከምዚ ዓንቲ ወይ ዝብለኩም ሰሎሞን ኣብርሃም ሓወይ ምሸት ኣብዚኣ ንራኸብ 4 ኢና እዚኣቶም ኣብ ትረኸበሉ ኣነ ናያን ካብዚኣ ንፀንሖም ብርሃንን ኣብርሃም ንመጡና ኣብዛን ላዘር ኣይንሰቲ ከምታይ ዝበልኩኻ ናብ ኣሽዓ ሓደ እዚ ብርሃነ ሓወይ ይኸፍለልና ጀርቢ ወዲ ነጋሽ ገርኬል ነጋሽ 4 ብርሃብዮም ኢልዋ መፂላ ባክ ኣታውን ክቲ ኢሉ ኣነ ውዕየ ዋ ጨፈን ኢሉኪ እቶም ሰብኣይቲ እዮም እንዲኦም ከፍ ኢሎም ማንም ማእስ ኮይነ ህቡ እዮም ኢሎምኒ እታኹም ካ ተወዲ ነጋሽ ባዕልኻ ትፈልጥ ማዕድ ንዓኹም ከፍ ኢለልኩም ንምንዳ ንፍቕሪ እስታይ ሃብትና ኢለ ከዓ ብሓቂ ካብኡ ዝዓቢ ሃብቲ የለን ሕጂ ያይ እስታይ ሃብትና ብል ይስሓቅ ሓወይ ኢሉ ዘውትራን ኢሉ ያይ ካብዛ ሕጂ ካብ ቤተሰብና ደመርዑን ድሕሪኡ ናብ ገጠር ኩልና ኣብ ዋፅኢና ኣብዚኣ ኮይና ነካ ዝበረኸት ወልድያ ይፅሕፈልና ገንዘቡ ንሰደሉ ወይ ሓደ ሰብ ናይ ኣቦይ ተዛረቦ ኣቦይ በዓል ዕድመሲ መይትን ምንዓት ተልሽንልኩም ቦይ መዓሾ ኣሜት ተልሽንልሽና ኣድሚሱ ግርም ኣብ ክስታይ ኣድሚጡ እዩ ኣብ ምንታይ ድድሚጡ መስለካ ኣባሳኻ ንኣ ኩልካ ክትሕውሳ ኣብ እንበይቱ ኣብርሃም ሓወይ በቕሊ ገይሩ ምፅዎ ኣብ እንበይቱ በቕሊ ገይሩ ምፅዎ ኣብርሃም ሓወይ ድሓር ከምዚ ኣገር እንዳእተወይ ኣቶም ደቅና ኣብቶም ፍዓት ኣብቲ ጀጋኑ ዓወት ዝሓፋሽ ኢሉ እቲ ወታኻ ዕድለኛታት ኢኹም ንሶ ዕድለኛ እሞ ክብረት ይሃበልና ኣዝና ነመስግን ክብረት ሃበልና ኣባስኻ ተብሮክ እዛ ትካል ክንደይ ገይራላ ኣባ ክንደይ እዛ ትካል እዛ ዘለናያ ሕጂ ነዚ እውን ኣብቂዕሙና እንዲኦም ክንደይ ኣቢላ ትኸውን ገይራ ንብል 80 ትግመት ዶ 80 ዘይ ድንበሪ ተይሰዓ ዶ ትግመት ትገብር ኣፅቢኻ ጣልያን ንብላ ንሕና ቆልዑ ከለና ኣነ 9 ገይረ ኣለኹ 91 ንኸይድ ኣለኹ ሕጂ 30 ሽዑ ማለት እሲ ኣነ ብንእሽተይ ኣብ ስራሕ ናብ ኣስመራ ክጅምር ከለኹ ተተኺላ ፀናሓኒ ነይሩ ብውሽጢ እስኪ እዛ ንሪኣ ዘለና ጥራይ ድያ ዋላ ብውሽጢ እውን ኣለዋ እዩ ኣለዋ ሓንቲ ክፍልላታ ሕብሪ ተለኽያ ወይ ገለ ፅገና ጌርኩም ራ ትፈልጡ ዶ ወይስ ከምታ ዘላታ እያ ዘላ ትልከያ እዛ ሕብሪ ተለኽያ ኣብ ትልከያ እሞ ክብረት ይሃበልና ክቡራት ስድራ ቤት ክቡር ሃበልና ኣባ ዝኸበርኩም ተኸታተልትና እዚ ክትከታተልዎ ፀናሕኩም ኣብ ኤርትራ ቀዳማይ ተዓዋቲ ሞተር ብሽክለታ ሰሎሞን ኣብ 50ታት ነፍሲሄር ሰሎሞን መዓሾ
ኣሕዋቶምን ደቃቶምን ቤተሰብን ንዝኽሮም ኢልና ዘዳለነ ትሕዝቶ ኣብዚ ንዛዝም ኣለና ንምክትታልኩም ንምስግን እዞም ስድራቤት እዚኣቶም ብዘይካዚ ፍሉይነት ኣብ ሞተር ብሽክሌታ ጥራይ ዘይኮነ ኣብ ነንሕድሕዶም ዘለዎም ፍቕሪ ኣብነታዊ እውን ስለ ዝኾነ ንኻልኦት ኣብነት ክኸውን ተስፋ ንገብር ንምክትታልኩም ደጊምና ነመስግን እዚ ታሪኻዊ ዕላል ካልኦትም እንተኽከታተልዎ ሼር ሳብስክራይብ ላይክ ክትብልዎ እናተማሕፀና ንሰናበት ኣለና ንኹልና ዕድመን ጥዕናን ይሃበና ይቐኒልና ኣሜን ክብሪ ሃበልና ኣሜን